بۈگۈن 12-ئاينىڭكى 17-كۈنى بىزنىڭ مەرھۇم لىدېرىمىز ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ۋاپات بولغانلىقىنىڭ 25 يىللىقى مۇناسىۋىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا ئىسا يۈسۈپ ئالپتېكىننى خاتىرىلەش يىغىنى ھازىر رەسمىي باشلاندى. بۈگۈنكى بۇ يىغىنىمىزدا 21-ئەسىردە ئۆتكەن ئۇيغۇرلارنىڭكى 20-ئەسىر شەرقىي تۈركىستان تارىخىدا ناھايىتى مۇھىم ئورۇنغا ئىگە لىدەرلىرىمىزدىن بىرى بولغان ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ھاياتى، ئۇنىڭ سىياسىي كىشىلىكى، دىپلوماتىيە، ھەر تەرەپتىن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا قوشقان تۆھپىسى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارماقچى. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئالاھىدىلىكى، بۈگۈن قاتناشقان كىشىلەرنىڭ كۆپى ئىسا يۈسۈپ ئالپتېكىن مەرھۇملا باراۋەر ئۇزۇن يىل بىرگە ياشىغان، بىرگە ئىشلىگەن، بىرگە بۇ داۋانى ئېلىپ بارغان كىشىلەردىن تەركىب تاپىدۇ. شۇڭا مەن يىغىن باشلاشتىن بۇرۇن ئالدى بىلەن بۇ يىغىنىمىزنىڭ ئېچىلىش سۆزىنى قىلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنى سۆزگە تەكلىپ قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن سۆھبىتىمىز پروگرامما بويىچە باشلايدۇ. مەرھەمەت، دولقۇن ئەيسا ئەپەندى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن دېگەندىكى، دوكتور ئەركىن ئەھمەت دەپ ئۆتكەندىكىدەك، مەرھۇم لىدېرىمىز ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىمنىڭ ۋاپاتىنىڭ 25 يىللىق خاتىرە كۈنى. بۇ مۇناسىۋەت بىلەن ئۆز ۋاقتىدا ئەيسا ئەپەندىم بىلەن بىللە خىزمەت قىلغان، بىللە ھاياتلىرىنى بىللە ئۆتكۈزگەن، ھاياتنىڭ بىر قىسىملىرىنى بولسىمۇ بىللە ئۆتكۈزگەن، گۈزەل خاتىرىلىرىنى بىللە ياشىغان سەپداشلىرىمىز، دوستلىرىمىزنىڭ بىۋاسىتە ئېغىزىدىن ئەيسا ئەپەندىمنىڭ ھاياتى ھەققىدە بىلىنمىگەن قىسىملىرىنى ئاڭلاشقا مۇۋەپپەق بولىمىز. دوكتور ئەركىن ئەھمەت ئەپەندىم دەپ ئۆتكەندىكىدەك، ئىسا يۈسۈپ ئالپتېكىن 20-ئەسىردە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ئىنقىلابىغا ئىز قالدۇرغان ۋە ئۇنىڭدا مۇھىم رول ئوينىغان، 20-ئەسىردىكى ئۇيغۇر تارىخىدا ئۆزىنىڭ تامغىسىنى ئۇرغان بىر شەخسىيەت بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭ يېقىنقى زامان مىللىي ئىنقىلاب تارىخىمىزدا مۇھىم ئورۇن تۇتىدۇ. ئەيسا ئەپەندىم، مەمتىمىن بۇغرا، مەسئۇد سابىرى بايقۇز دەپ ئۈچ ئەپەندى دەپ ئاتالغان بۇ ئەپەندىلەر بۈگۈن ئارىمىزدا يوق، ئەمما ئۇلارنىڭ قالدۇرۇپ كەتكەن پىكىرلىرى، ئۇلارنىڭ قالدۇرۇپ كەتكەن ئىدىيەلىرى شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ئىنقىلابى ئۈچۈن ھازىرغىچە بىزگە بىر چىراغ، بىر يول يورۇق، يول كۆرسەتكۈچى بولۇپ داۋام قىلىدۇ. 1949-يىلى شەرقىي تۈركىستان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىگە نارازى قىلغاندىن كېيىن، بۇ ئۈچ ئەپەندىلەردىن مەسئۇد سابىت بايقۇز ئەپەندى ۋەتەندە قېلىپ قالغان، ئەمما مەمتىمىن بۇغرا ھەزرىتىم بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىن لىدەرلىرىمىز شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلار بىلەن بىرگە ھىندىستانغا ھىجرەت قىلىپ، 1953-يىلى تۈركىيەگە يەرلىشىدۇ. ۋەتەندىن ئايرىلغان ۋاقتىدا، ھىندىستانغا كەلگەن ۋاقتىدا مىللىي مۇجادىلە رەھبەرلىرىمىزدىن مەمتىمىن بۇغرا 1950-يىلى ئۆزىنىڭ كېيىن يازغان بىر خاتىرىسىدە شۇنداق دەپ يازىدۇ: شەرقىي تۈركىستان كوممۇنىست مۇستەملىكىسىگە ئايلىنىش بىلەن ھىندىستانغا ھىجرەت قىلغاندىن كېيىن، 1950-يىلى ئەيسا بەگ بىلەن مۇزاكىرە قىلىپ، ۋەتەن داۋاسى ئۈچۈن ئېلىپ بارىدىغان قەتئىي ھەرىكىتىمىزنى تۆۋەندىكىدەك قارارلاشتۇردۇق، دەپ خاتىرىلەپ قويىدۇ. بىرى، شەرقىي تۈركىستاننىڭ تولۇق مۇستەقىللىقىنى مەقسەت قىلىش، مىللىي مۇجادىلىنىڭ. ئىككىنچىسى، ۋەتەن سىرتىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئېڭىگە مۇستەقىللىك پىكرىنى سىڭدۈرۈش. ئۈچىنچى، بۇ غايىنى مەقسەت قىلغان ھالدا تەشۋىقاتقا ئەھمىيەت بېرىش. تۆتىنچى، دۇنيا جامائەتچىلىكىگە شەرقىي تۈركىستاننى تونۇتۇش، ئانا ۋەتەندىكى خىتاي زۇلۇمىنى ئاڭلىتىش ۋە ئۇلارنىڭ ياردىمىنى قولغا كەلتۈرۈش، دەپ مۇشۇ نۇقتىلارغا يىغىنچاقلاپ، بۇلار مىللىي مۇجادىلىسىنى باشلايدۇ. 65-يىلغىچە كەلگۈچە مەمتىمىن بۇغرا بىلەن بۇ داۋانى بىرلىكتە دۇنيادا ئاڭلىتىشقا تىرىشىدۇ. 65-يىلى رەھمەتلىك لىدېرىمىز مەمتىمىن بۇغرانىڭ ۋاپاتىدىن كېيىن، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بۇنى لىدەرلىكىنى يالغۇز ئۈستىگە ئېلىپ، تۈركىيەنى ۋە ئىسلام دۇنياسىنى ئاساسىي پائالىيەت مەركىزى قىلغان ھالدا بۇ داۋانى ئېلىپ بارىدۇ. دېمەك، بۇ ۋاقىتلاردا غەرب دۇنياسىدا بۈگۈنكىدەك ئامېرىكىدا، غەرب دۇنياسىدا، ياۋروپادا ئۇيغۇرلار يوق، ئۇيغۇر تەشكىلاتلىرى يوق. ئىمكانلار ئىنتايىن چەكلىك. مەيلى ماددىي ئىمكانىيەت بولسۇن، ئادەم ئىمكانىيەتلىرى بولسۇن، ناھايىتى چەكلىك شارائىتتا بۇ پىداكار رەھبەرلىرىمىز شۇ مەۋجۇت شارائىتنىڭ ئىمكانىيەتلىرىگە قارىماي، ئەڭ زور پىداكارلىق بىلەن بۇ داۋانى ئېلىپ بارىدۇ. ئەلۋەتتە، بەزى ئىنسانلىرىمىز بۈگۈنكى دۇنيانىڭ شەرتلىرى بىلەن بۇنىڭدىن ئىلگىرىكى 50 يىل، 60 يىل ئىلگىرىكى ۋەزىيەتنى ھېسابلاشماي، بۇ رەھبەرلىرىمىز ھەققىدە بەزىدە ئورۇنسىز بەزى تەنقىد، ئېلەشتۈرۈلۈشلەرنىمۇ بولغانلىقىغا شاھىت بولىمىز. ئەمما ھەر قانداق بىر تارىخىي شەخس ھەققىدە باھا بەرگەن ۋاقتىمىزدا شۇ دەۋرنىڭ تارىخىي شەرتلىرى بىلەن، شۇ دەۋرنىڭ شارائىتلىرىنى كۆز ئالدىمىزغا ئېلىپ تۇرۇپ باھا بەرسەك، تېخى ئادالەتلىك بىر بولغان بولىدۇ. ئۇ ۋاقىتلار دېگىنىمىزدەك ماددىي ئىمكانلار يوق، ئادەم ئىمكانىيەتلىرى يوق. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە شۇ مەۋجۇت شارائىتىدا ناھايىتى زور پىداكارلىق بىلەن بۇ داۋانى ئېلىپ كەلگەن. بۇلارنىڭ ئەڭ ھېلىقى بىز قەدىرلەش تېگىشلىك بىر روھى مۇشۇ بايراقنى، بۈگۈنكى ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى، مىللىي مۇستەقىللىق روھىنى، مۇشۇ ئوچاقنى ئۆچۈرمەي تۇرۇپ، مۇشۇ چوغنى، مۇشۇ مەشئەلنى كېيىنكى ئەۋلادلارغا، بۈگۈن مۇشۇ بىز داۋانى قىلىۋاتقان ۋەتەن سىرتىدىكى پائالىيەتچىلىرىمىزگە، رەھبەرلىرىمىزگە مۇشۇ چوغنى ئۆتكۈزۈپ بېرەلىگەنلىكى بۇلارنىڭ قىلغان خىزمەتلىرىنىڭ ئەڭ مۇھىملىرى دەپ خۇلاسىلەش مۇمكىن. شۇنىڭغا بۇ رەھبەرلىرىمىزنى بىز داۋاملىق خاتىرىلەپ تۇرۇشىمىز كېرەك. بۇلارغا بولغان ۋارىسلىقلىرىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. شۇنىڭغا بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەرھۇم لىدەرىمىزنىڭ ۋاپاتىنىڭ 75 يىللىقى، 25 يىللىقى، 25 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بۇ يىغىننى ئۆتكۈزدۇق. بۇ يىغىنىمىزغا بۈگۈن ئىشتىراك قىلغان شاھىتلار، ئەيسا ئەپەندىم بىلەن زامانىدا كاتىپلىقنى قىلغان، بىللە مۇجادىلە، نۇرغۇن قىيىنچىلىقلارنى بىللە ئۆتكۈزگەن، تەشۋىقات خىزمەتلىرىدە ياردەمدە بولغان قىممەتلىك ئۇستازلىرىمىز بار، پائالىيەتچىلىرىمىز بار، دوستلىرىمىز بار. ھەتتا ئۆزىنىڭ ئوغلى ئىلغار ئالپتېكىن ئاكىمىزمۇ بار. شۇنىڭغا ناھايىتى قىزىقارلىق بىر سۆھبەت بولدى دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۈگۈن بۇ يىغىنىمىزغا قاتنىشىپ بەرگەن، مەيلى سۆزلىگۈچى بولۇپ، مەيلى ئاڭلىغۇچى بولۇپ قاتناشقان پۈتۈن يۇرتداشلىرىمىزغا سالام ۋە ھۆرمەت بىلدۈرىمەن. رەھمەت. مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ 94 يىللىق ھاياتىدا نۇرغۇن ئىشلارنى قىلغان ھەمدە بۇنى بۈگۈن كۆپ ياشلىرىمىز بەلكى بىلمەسلىكى مۇمكىن. شۇڭا ئىسا بەينىڭكى ئەسلىمىلىرى بار، تۈركچە نەشر قىلىنغان. مەن ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىنىڭكى بۇ كىتابنى ئوقۇپ چىقىشىنى تەۋسىيە قىلىمەن. ئىسا يۈسۈپ ئالپتېكىن 1901-يىلى قەشقەرنىڭ يېڭىساردا تۇغۇلغاندىن كېيىن، 26 ياش ۋاقتىدا، 25 ياش ۋاقتىدا شۇ ۋاقىتتىكى سابىق سوۋېت ئىتتىپاقى نىڭكى ئەندىجان رايونىغا كونسولوسلۇققا خىزمەتكە بارىدۇ. شۇ ياش ۋاقتىدىن تارتىپلا بۇ غەربىي تۈركىستاندىكى ئۇ ۋاقتىدىكى ئەركىنلىك كۈرەشچىلىرى بىلەن كۆرۈشىدۇ، سۆھبەت قىلىش پۇرسىتى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن سوۋېت شۇ ۋاقتىدىكى كوممۇنىزم تۈزۈمىنىڭكى قانداق بىر تۈزۈم ئىكەنلىكىنى، ئۇنىڭ زىيانكەشلىككە ئۇچرىغان تۈركىي مىللەتلەرنى كۆرگەندىن كېيىن، كوممۇنىزمغا قارشى بۇ مىللىيەتچىلىك ھەرىكىتىگە قاتنىشىدۇ. شۇنىڭ بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىن 1936-يىلغا كەلگەن ۋاقتىدا نەنچىڭگە، شۇ ۋاقتىدىكى پايتەختكە، پارلامېنتكە مىللەت ۋەكىلى بولۇپ قاتنىشىدۇ. ئىسا بەينىڭكى ھاياتىدىكى ناھايىتى ئاچقۇچلۇق بىر دەۋرلەر بار. مەسىلەن، 1938-يىلى ئۆزى شۇ پارلامېنت ئەزاسى بولۇش سۈپىتى بىلەن ئىسلام دۇنياسىغا، ئوتتۇرا شەرقتىكى ئىسلام دۇنياسى، شۇ ۋاقتىدا ئىشتە ئافغانىستانغا، لىۋانغا، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە، نۇرغۇن دۆلەتلەرگە، ئىسلام دۆلىتىگە بىر ئېكسكۇرسىيە، بىر زىيارىتى بار. ئۇ ۋاقتىدا زىيارەتتىن قايتقاندىن كېيىن ئافغانىستانغا بارىدۇ. ئافغانىستاندا مەرھۇم ئىسا يۈسۈپ، شەي، مۇھەممەد ئىمىن بۇغرا بىلەن كۆرۈشىدۇ. ئۇ ۋاقتىدىكى تۈركىيەنىڭ ئافغانىستاندىكى ئەلچىسى بىلەن كۆرۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەمەت ئىمىن بۇغرا 42دە نېمىگە قايتىدۇ؟ نەنجىڭگە بارىدۇ. بىرلىكتە ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتى دەپ بۇ ھەرىكەتنى باشلايدۇ. 44-يىلدىن تارتىپ شەرقىي تۈركىستانغا بېرىپ، 45-يىلى ئۇ يەردە ژۇرناللارنى چىقىرىدۇ، كونفېرانسلار بېرىدۇ، يۈسۈپ خاس ھاجىپ كۇتۇپخانىسىنى قۇرىدۇ. بۇ پائالىيەتلىرىنى ئاڭلىتىپ تۈگەتكىلى بولمايدىغان نۇرغۇن ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىدۇ. ئۇنى بىز بۇ جەرياندا يەنە ئاڭلىتىمىز. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن 1949-يىلى كوممۇنىست خىتايلار شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن، ھىندىستان، كەشمىر ئارقىلىق 1952-يىلدا تۈركىيەگە كېلىدۇ. تۈركىيەدىكى چەت ئەلدىكى مۇجادىلە تارىخى 1954-يىلدىن تارتىپ تۈركىيەدىن باشلايدۇ، مەمەت ئىمىن بۇغرا بىلەن بىرلىكتە. شۇڭا بىز بۇ مۇجادىلە تارىخىنى شاھىتلاردىن ئاڭلايمىز. ئاڭلاشتىن بۇرۇن مەن يەنە قايتا مەرھۇمنىڭكى ئايالى، ئۇنىڭدىن كېيىن مەرھۇم ئارسلان ئالپتېكىن، ھەممىسىنىڭكى ياتقان يېرى جەننەتتە بولسۇن دەيمەن. مەن ئىسا بەگنىڭ ئۆيىگە مەن قەشقەر يوپۇرغىدىن بولغاچقا، يېڭى كەلگەن ۋاقتىدا مېنى يوپۇرغىدىن بىرسى كەپتۇ دېگەندىن كېيىن، بىر كۆرۈشسەم دەپتۇ، بىز قوشنا ناھىيە. ئۇ ۋاقىتتا يېڭىسار بىلەن يوپۇرغا بۇرۇن بىر ناھىيە ئىدى، كېيىن ئايرىلىپتىكەن. شۇڭا مەن بىر ئاخشام مۇڭداشقان، كىچىكنى كىچىك دېمەي، چوڭنى چوڭ دېمەي، ئاينىدا مۇڭدىشاتتى، سۆھبەت قىلاتتى، بەك كىچىك پېئىل بىر ئادەمدى. ھەر ئۆيدىن مېھمان كەم بولمايتتى. شۇڭا مەن ئالدى بىلەن ئۆزىنىڭكى ئوغلى ئىلغار ئالپتېكىن، ئىلغار ئاكىمىزمۇ ئۇزۇن يىل تۈرك ھاۋا يوللىرىدا ئىشلەپ، پېگاسۇسنىڭ قىرغىزىستاندىكى تەمسىلچىلىكىنى قىلدى. تۈرك ھاۋا يوللىرىنىڭ ياپونىيەدىكى ئىشخانىسىنىڭ مۇدىرى بولۇپ ئىشلىدى، سەئۇدى ئەرەبىستاندا ئىشلىدى. شۇڭا ئىلغار ئاكىمىزدىن ئىسا ئەپەندىنىڭ ھاياتى توغرىسىدا قىسقىچە مەلۇمات بەرسە دېمەكچىمەن. مەرھەمەت، ئىلغار ئاكا. كۆپتىن كۆپ رەھمەت. بۈگۈن 17-دېكابىر، دادامنىڭ ۋاپاتىنىڭ 25-يىلى دەپ مۇشۇ يىغىننى ئاچقىنىڭلارغا ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. دادام ئابىياتى سىز دېگەندەك 1901-يىلى قەشقەرنىڭ يېڭىسار دېگەن ناھىيەسىدە تۇغۇلۇپتۇ. دادىسى يۈسۈپ بەگ، ئانىسى ئايشە خانىم. چوڭ بولغاندىن كېيىن شۇ چوڭ دادام ئۇنى مەدرىسەدە ئوقۇتقىلى بېرىپتۇ. يالغۇز ئۇ زامانمۇ كوممۇنىست خىتاي بولمىسىمۇ، گومىنداڭ دەيمىزمۇ، گومىنداڭ ھۆكۈمىتى زامانىدا يەنە زۇلۇم بار. بۇلار ئەتە-ئۆگۈن ئىنقىلاب قىلمىسۇن دەپ، ئۇ ياش بالىلارنى ئېلىپ خىتايچە ئوقۇتىدىكەن، خىتايچە تەربىيەلەيدىكەن، خىتاي مەكتەپلىرىگە بېرىدىكەن. دادام ئۇ يەرگە كىرىپتۇ. ئاندىن كېيىن چوڭ دادامنىڭ، يۈسۈپ ئەپەندىمنىڭ ياردەملىرى بىلەن خىتاي مەكتىپىدە ئوقۇۋاتقان ۋاقتىدا مەدرىسە ئېيتىمىنىمۇ قىلىۋاپتۇ، ئوقۇشتا ئوقۇۋاپتۇ. ئاندىن كېيىن خىتايچىنى ياخشى كامىل ئۆگىنىپتۇ. مەكتەپتىن مەزۇن بولغاندىن كېيىن، ئۇ شۇ زامانلاردا ھېلىقى ھەممە ناھىيەلەرگە ئېۋەتىلگەن خىتاي ھۆكۈمىتىنىڭ تەمسىلچىلىرى شۇ يەردە ئەمدى ۋالىدەك، قايماقامدەك ئولتۇرىدىكەن. شۇلارنىڭ بىرىنىڭ قېشىغا كېلىپ، تەرجىمان بولاپ ئىشلىگىلى تۇرۇپتۇ. ئۇ بۇ ھېلىقى ۋەرگى ئالىدىغان ۋاقتىدا، ۋەرگى نېمە دەيمىز بىز، باج ئالىدىغان ۋاقتىدا ناھايىتى قىينايدىكەن ھەمشەھەرلىرىمىزنى. دادام ئاستا-ئاستا، ئۇنداق قىلماڭلار، بۇ خەقنى خاپا قىلىپ قويماڭلار، ئەتە-ئۆگۈن بىر ئىنقىلاب چىقسا، مەسئۇل سىلى بولىسىلەر دەپ، ئۇ بېسىمنى ئازايتىپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم دەپتۇ ماڭا، ئۇيغۇرچە ئۆگەتسەڭ دەپ، قايماقام. ماقۇل دەپ، دادام ئۇنىڭغا ئۇيغۇرچە ئۆگەتكىلى تۇرۇپتۇ. ئۇنىڭ مۇئەللىمى بولاپتۇ. ئاندىن كېيىن 25 ياشقا كەلگەندە، ئۇ قايماقامنىڭ ئەندىجانغا كونسۇلۇس بولاپ تايىنى چىقىپتۇ. دادامنىمۇ ئېلىپ كېتىپتۇ، يا تەرجىمانلىق قىلىسەن ماڭا دەپ. 3 يىل ئەندىجاندا تۇرغاندىن كېيىن تاشكەنتكە يۆتكىلىپتۇ ئۇلار. تاشكەنتكە بارغاندىن كېيىن ئۇ يەردىكى ئۇيغۇرلار بىلەن، مىللىيەتچىلەر بىلەن كۆرۈشۈپ تۇرۇپتۇ. ئۇ يەردە ئابىيام سىز دېگەندەك كوممۇنىستلارنىڭ بېسىمىنى كۆرەپتۇ. ئەزىيىتىنى كۆرەپتۇ. ئاندىن كېيىن ماڭىسىدا بۇ خىتايلار بىزگە بۇ يەردە قىلىدىكەن، كوممۇنىست ئەمەس بۇلار. بۇلار كوممۇنىست، بۇ يەردە بۇ قىلىدىكەن. بىز بۇنىڭغا قارشى خەلقىمىزنى ئويغاندۇرۇشىمىز كېرەك دېگەن پىكىر چۈشۈپتۇ. ئۆزبېكلەرنىڭ مىللىي شائىرى چولپان باركەن، ئۇنىڭ بىلەن يېقىن دوست بولاپتۇ. ئۇنىڭ بىلەن كۆرۈشۈپ، ئولتۇرۇپ سۆزلىشىپ ئولتۇرغاندا چولپان رەھمەتلىك دەپتۇ دادامغا، ۋاي ئىسا بەگ، ئەتە-ئۆگۈن بىز ئىنقىلاب قىلىمىز، مۇستەقىل بولىمىز دېسەك، بىزگە ئادەم كېرەك، كۆپ ئادەم ئوقۇتۇشىمىز كېرەك. ھەر نېمىدە جەھەتتىن ئادەم ئوقۇتۇشىمىز كېرەك، تىل ئۆگىتىشىمىز كېرەك ئۇلارغا. گېرمانىيەگە، تۈركىيەگە ئەۋەتىپ، شۇ يەرلەردە ئوقۇتۇشىمىز كېرەك بۇ بالىلارنى، دەپ پىكىر بېرىپتىكەن. ئاندىن كېيىن ئۇ قايماقامنىڭ نېمىسى تولاپ، ۋاقتى تولاپ، بېيجىڭگە يۆتكىلىپ كېتىدىغان ۋاقتىدا داداممۇ بېرىپتۇ بېيجىڭگە. بېيجىڭگە بارغاندىن كېيىن نېمە؟ دوۋ تۈركىستان ۋاتانداشلىق جەمئىيىتىنى قۇرۇپتۇ. ئىككى ھېلىقى دەرگى چىقارغىلى تۇرۇپتۇ. جەرىدە دەيمىزمۇ نېمە ئۇلارغا؟ ئاندىن كېيىن شۇ يەردە ئايلىقىنى ئېلىپ ئولتۇرىدىكەن. بىزگە ئانام دەپ بەرگەن ئەمدى رەھمەتلىك پۇلمۇ ئەۋەتمەيتتى بىزگە دەيدۇ. تاپقان پۇلى بىلەن بالا ئوقۇتىمەن، كىتاب باسىمەن، دەرنەك قۇرىمەن، دەرنەكتىكىلەرگە ياردەم بېرىمەن دەپ تاپقان پۇلىنى يەر خەجلەيدۇ. بىزگە پۇلمۇ ئەۋەتمەيتتى، ئەپەندىم، دەپ شۇنداق دەپ بېرەتتى. بەلكى ھامىتخانمۇ ئاڭلىغان بولسا كېرەك بۇ گەپلەرنى. ئاندىن كېيىن 1933تە ۋەتەندە ئەۋۋەل قۇمۇلدا باشلىغان ئىنقىلابتىن كېيىن دوۋ تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلدى قەشقەردە. ئۇ يەردە مەمتىمىن بۇغرا بىلەن بىرگە يالغۇز بۇ كوممۇنىست رۇسىيە قورقاپ كېتىپ، چۆچۈپ كېتىپ، خىتايلار بىلەن ئىشبىرلىك قىلىپ، بۇ 3 ئايدىن كېيىن، 4 ئايدىن كېيىن بۇ جۇمھۇرىيەتنى بېسىقتۇرىدۇ بۇلار. شۇ زاماندا رەھمەتلىك مەمتىمىن بۇغرا، مەن ھەزرەت دادا دەيتتىم ئۇنىڭغا. ئۇ ئافغانىستانغا چىقىپ كېتىپتۇ. ئۇزۇن زامان ئافغانىستاندا قاپتۇ. دادام ئاندىن كېيىن تىلى دېگەندەك ھېلىقى مىللەت ۋەكىلى سايلانغاندىن كېيىن دۇنيا ساياھىتىگە چىققاندا نېمىگە بېرىپ، ئافغانىستانغا ھەسىتىمنى تېپىپتۇ. نېمىگە خىتاي ئىچىگە كېلىڭ، بۇ يەردە بىرگە مۇجادىلە قىلايلى. سىزگە بىر نەرسە بولمايدۇ ئۇ يەردە، دەپ دەۋەت قىپتۇ. ئۇ بېرىپتۇ، ئارقىسىدىن نېمە كەپتۇ؟ رەھمەتلىك مەسئۇد سابرى بايقوزى كەپتۇ. مېنىڭ ئىسمىمنى، ئىلغار دېگەن ئىسىمنى قويغان ئادەم شۇ دوكتور مەسئۇد سابرى بايقوزى. مەن تۇغۇلغاندا بالىنىڭ ئىسمىنى مەن قويىمەن دەپ، ئىلغار ئىسمىنى بېرىپتىكەن. ئۇلار ئۇ يەردە بىرگە ئىشلەپتۇ، ئۈچ ئەپەندىلەر دەپ. ئاندىن كېيىن 1944-يىلىما غۇلجىدا يەنە بىر ئىنقىلاب چىقىپ، ئۇ يەردىمۇ دوۋ تۈركىستان جۇمھۇرىيىتى دېگەن بىر ھۆكۈمەت قۇرۇلىدۇ. ئۇنىمۇ بېسىقتۇرىدۇ نېمىنى، رۇسلار. خىتايلارنى بېسىقتۇرىدىغان كۈچى يوق، ئەمدى رۇسلار ئەسكەر ئەۋەتىپ، ئىنگلىزلارنىڭمۇ نېمىسى بار. بۇ جۇمھۇرىيەتلەر بۇ يەردە قۇرۇلسا، ھىندىستان بىلەن پاكىستانغا دەخلىسى بولىدۇ دەپ، ئىنگلىزلار كوممۇنىستقا پۇلنى بېرىپ، ئەسكەرلەرنى ئۇنىڭغا ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن ئۇمۇ بېسىققاندىن كېيىن، بۇ بىز ھازىر قولىمىزدا ھېچبىر كۈچ يوق، مۇستەقىللىق ئالالمايدىكەنمىز. ھەممىسى مۇختار بولسىمۇ، بىز بۇ شەرقىي تۈركىستاندا مۇختار بىر نەرسە قىلايلى دەپ، نېمىنىڭ بەرگەن ئىمتىيازى بىلەن ھۆكۈمەتنىڭ رەئىسى رەھمەتلىك مەسئۇد سابرى بايقوزى، ھۆكۈمەت گېنېرال سېكرېتارى دادام ئىسا ئالپتېكىن، ئومۇمىي ۋالىي بولۇپمۇ مەمەتئەمىن بۇغرا سايلىنىدۇ. بۇلار بۇ يەردە يەنە كىتابلار چىقىرىپ، تىلى دېگەندەك كۇتۇپخانا قۇرۇپ، ئاندىن كېيىن مەتبائانى ئىشلىتىپ بۇ يەردە. بالا ئوقۇتىمىز، ئادەم ئوقۇتىمىز دەپ خېلى ئادەملەر يىغىپتۇ كۆرسىگە. ئۇنىڭدىن كېيىن كوممۇنىست خىتايلار بىزنىڭ ۋەتەننى باسقىلى تۇرغاندا، داداملار ئۇرۇشىدىغانغا قولىمىزدا نېمە يوق، ئەسكەر يوق، بىر نەرسە يوق. بۇ يەردە قالساق ئۆلتۈرىدۇ بۇلار بىزنى دەپ، كەشمىرگە ھىجرەت قىلىشىدۇ. ئۇ ناھايىتى قىيىنچىلىق بىلەن بولغان بىر يولچىلىق ئىكەن. ئانام دەپ بېرىدۇ، ئاڭلىغان قوشنىلار يىغلاپ كېتىپتۇ. 60 كۈندىن زىيادە شۇ ھىمالايا تاغلىرىنى ئاشىپ، كەشمىرگە كېلىشىدۇ. شۇ ۋاقتىدا بىر يەردە قونغاندا، نەدە قونغان، ئۇنتۇپ قاپتىمەن ئىسمىنى. رەھمەتلىك ئارسلان ئاكام بىلەن رەھمەتلىك يالقۇن ھەدەمنىڭ پۇتى ئوچۇق قاپتىكەن. بۇ يەردە توڭلاپ قاپتۇ پۇتلىرى. بۇلارنىڭ گانگرېن بولۇشۇپتۇ. ئۇ بىر مۇنچە قىيىنچىلىق بىلەن نېمىگە ئاران كېلىپتۇ بۇلار كەشمىرگە. ئارسلان ئاكامنىڭ پۇتىنىڭ ھېلىقى ماداقلارنى كېسىپ قۇتقۇزۇپتۇ. يالقۇن ھەدەمنىڭ ئۇنى كەسسە بولماپتۇ. پاچىقىنىڭ ھەممىسىنى ئالسا بولماپتۇ. ئاندىن كېيىن شۇ يەردە ۋاپات بولاپ كېتىپتۇ ھەدەم. ئېسىمدە يوق، ئۇلار 1.5 ياشتا چىقىپتىكەنمەن. مېنىڭ نېمەمگە دادام قاچان كۆرۈنگىلى باشلىدى؟ يەنە بىر ساياھەتتىن كېلىۋالغان ۋاقتىدا كەشمىردىكى ئېيرپورتقا چىقىپ توستۇق. ئىككى موتورلۇق بىر داكوتا ئايروپىلان بىلەن كەلگىنى ئېسىمدە بار. شۇ زامان، ھە، بۇ ئادەم مېنىڭ دادامكەن دەپ، دادام بىلەن تونۇشقان بولدۇم. ئەمدى شۇ ھىندىستاندىكى ۋاقتىمىزدىمۇ بىزنىڭ ئۆيدە شۇ ياشلار چىقمايتتى. ھەممىسىگە تاماق بەرگەن، ياتىدىغان يەر بەرگەن، ئوقۇتىمەن دەپ تىرىشقان. ئاندىن كېيىن بىر ياندىن نېمىگە كەلگەن، داداملار بىلەن بىللە كەلگەن قازاق ھەمشەرىلەر بار، ئازغىنە ئۇيغۇرلارمۇ بار، پاكىستاندا بار. خىتايلار نېمىگە باسىم قىلغىلى تۇرۇپتۇ خىتايلارغا. يا بۇلارنى ئۇ يەردىن ئېۋەتكىن، يا بىزگە قايتۇرۇپ بەرگىن دەپ. ئاندىن كېيىن نېمە، ھىندىستاننىڭ ئۇ زامانكى باشقىنى نەھرۇ، پاندىت نەھرۇ دادامنى چاقىرىپ دەپتۇ، ئىسا بەگ، سەن بېرىپ بۇ ئادەملەرگە بىر يەر تاپقىن. بولمىسا بىز ناچار قايتۇرۇپ بېرىمىز خىتايغا دەپ. دادام يەنە چۆگىلەپ شۇ ئىسلام دۆلەتلىرىگە سەن دېگەندەك بېرىپتۇ، ھېچبىرى قوبۇل قىلماپتۇ. تۈركىيەگە كەپتۇ. تۈركىيەدە دەردىنى ئاڭلاتقاندىن كېيىن 1853 ئادەمنى يا ئىسكانلى گۆچمەن دەپ تۈرك ھۆكۈمىتى رۇخسەت بېرىدۇ. 1953-يىلى ئەڭ كېيىنكى قافىلە يولغا چىققاندىن كېيىن بىز بىر يولغا چىقىپ تۈركىيەگە يېتىپ كەپتىمىز. مەن ھازىر تۈركىيەدە قىلغان بۇ سۆزنى بىلمەيتتىم. تۈركچىنى بىلمەيمىز. مېنى تۈركچە ئىشتىك ئۆگەنسۇن دەپ 5 يىللىق ياتاقلىق ئىلك مەكتەپكە قويۇپتۇ. ئۆيىمىزدىن خېلى ئۇزاقتا بىر يەردە. ھەپتىدە 6 كۈندە، شەنبە كۈنىمۇ مەكتەپ باردى. شەنبە كۈنى پېشىندە چىقتۇق. بۇ يەردىن ئۆيگە كېلىپتۇق. ھە، بىرىنچى سىنىپتىكى ۋاقتىمدا دادام بىر قېتىم كەلدى مېنى ئالغىلى. ئارسلان ئاكام كېلەتتى. كۆپىنچىسى رەھمەتلىك پولات تۇرپانى كېلىپ ئالاتتى مېنى. ئۇنتۇپ قېلىشتى ۋاقتىدا. ساقلاپ ئولتۇردۇم، ئىشىكنىڭ ئالدىدا بىرسى كىم كېلىپ مېنى ئۆيگە كۈتەمدىكى دەپ. ھېچكىم يوق، كەلمەيتتى. ھە، چىقىپ ئويناۋەردىم ئىشىكتە. ئاندىن كېيىن ئىككىنچى سىنىپقا چىققاندىن كېيىن ئۆزۈم بېرىپ كەلگىلى تۇردۇم. شۇ كۈچۈك يالا دەيتتى مەكتەپ، ئۇ يەردىن بوستانجى دېگەن يەرگە مېڭىپ باراتتۇق دوستلار بىلەن. ئۇ يەردىن ترامۋايغا چۈشۈپ، قادىكۆيگە كېلىپ، قادىكۆيدىن ۋاپۇرغا چۈشۈپ، قاراكۆيگە بېرىپ، قاراكۆيدىن مېڭىپ يەنە ئەمىنئۆنۈگە كېلىپ، ئۇ يەردە يەنە ترامۋاي بىلەن ئاقسارايدىكى ئۆيىمىزگە كەلدۇق. دادام يا بولاتتى، يا بولمايتتى. مەن ئۆيگە كەلگەندە تازا تاياق يەيتتىم. كىر! ئۇ مەكتەپتە سۇ يوق، يۈزىمىزنى، قولىمىزنى يۇغىلى. قورسىقىمىز ئاچ قالسا، ئاشخانىدا نان ئوغرىلاپ يەيتتۇق. باققالمۇ يوق ئەمچۈردە. 5 يىل شۇنداق ئۆتتى. بىر كۈن تۇردۇم ئۆيدە. ئاندىن كېيىن ئوتتۇرا مەكتەپتە ئىستانبۇلدا ئوقۇغىلى تۇردۇم، ھەر كۈنى ئۆيدە ھەمدە. دادام مېنى ئاز كۆردۇك. ئۇيغۇرچىنى بىلمەيتتىم، تۈركچىنى تازا كامىل ئۆگەنگەن. ئاندىن كېيىن لىسە، لىسەدىن كېيىن ئەمدى نېمە، لىسە ۋاقتىمدا بىر كۈنى ئىشىك جاراڭ ئىچىدە، پاتىكتا ئولتۇرىمىز. قىش ۋاقتى سوغۇق. ئىشىكنى ئاچسام، ئەستىم ئىشىكنىڭ ئالدىدا جېكېت بار، جېكېتىنى مانداق قىپتۇ، سوغۇقتا تىترەپ تۇرىدۇ. ھەزرەت دادا دەپ بىر ۋارقىراپتىمەن، ئانا دەپ ۋارقىراپ، ئانام چىقىپ ئىشىكنىڭ ئالدىدا. مەمەت ئەمىن بۇغرانى كۆرۈپ يىغلاپ كەتتى. ئەپەندىم، ئەپەندىم چىقسىلا دەپ. قولىدىن تۇتۇپ قۇچاقلاپ ئۇنى ئۆيگە چىقىشىپ كەتتى. بىر قارىسام، دادام، ئانام ھەسسە مۇشۇ تازا يىغلىشىۋاتىدۇ ئىچكىرىدە. دادام بىلەن ئىش كۆرۈشكىلى كېلىدىكەن. ئەرزان ئوتوبۇس بىلەن قادىكۆيگىچىلىك كېلىپ، قادىكۆيدىن ۋاپۇر بىلەن ئەمىنئۆنۈگە كەپتۇ. ئەمىنئۆنۈدىن فاتىھكە، بىلمەيمەن، بىلەمسىلەر ئىستانبۇلنى؟ شۇ يولنى مېڭىپ كەپتۇ. ئۇ ۋاقىتتا. قاردا قىشتا. ئۈستىدە پالتومۇ يوق. تىترەپ كېتىپ، ئاندىن كېيىن مەن بىر نەرسە سۆزلىشەپتۇ، بۇلار بىلمەيمەن. ئانام دېدى، ئوغلۇم، سەن تالاغا چىقىپ بىردەم تاماق بولسىمۇ ئويناپ تۇر، دېدى. مەن ماقۇل دەپ تالاغا چىقىپ كەتتىم. كېيىن ئۆيگە كەلسەم، ئۇنى تازا يۇيۇشۇپتۇ. دادام بىلەن ئانام ھەسسىنى ئىسسىق سۇ بىلەن يۇيۇپ، مەھكەم يۆگەپ ياپتۇرۇپ قويۇشۇپتۇ. بىر زامانلار مەن توكيودىكى ۋاقىتتا بۇ يەردىن بۇ يەرگە ئاتلاپ كەتتىم. شۇ گەپتىن گەپ چىقىپ، دولقۇن يۇنۇس بار. ماغپىرەت يۇنۇس بارغۇ بىزنىڭ دوتسېنت بار. ئۇنىڭ ئېرى. ئۇنىڭ بىلەن يېقىن دوست، ئۇنىڭ بىلەن شۇ ھېكايىنى دەپ بەرسەم، قاراپ، ئاجايىپ دەيدۇ، ئىلغار ئاكا دېدى. بىز بۇنداق بىلمەيمىز دېدى. بىزنىڭ بىلگىنىمىز خەقنىڭ دېيىشى، ئىسا ئەپەندىم بىلەن ھەسسە مەملىكەتنىڭ خەزىنىسىنى ئېلىپ يۈزۈپ چىقىۋەتتى بۇلار. ھازىر ياشاۋاتىدۇ ئۇلار تاشقىرىدا دېگەن گەپنى بىر تۇرغان دەيدۇ. ئەمدى شۇ مۇنداق قارىسام، ئىشىڭلاردا يالغۇز ھامۇتخان پات-پات بارىدۇ بىزنىڭ ئۆيدە. ئۇنداق مەملىكەتنىڭ خەزىنىسىنى چىقىپ كەتمەك بىر ئەھۋالىمىز يوقتىغۇ دەيمەن، ھە، ھامۇتخان؟ ئىلغار ئابى، ئىككىنچى تۇردا يەنە داۋام قىلسىڭىز بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ، بولىدۇ. ئىلغار ئاكاممۇ دەپ ئۆتتى، رەئىسىمىز دولقۇن ئىسامۇ دەپ ئۆتكەن. ھەقىقەتەن ئۇ تارىخىي شارائىتتا ناھايىتى قىيىن ئەھۋالدا مۇشۇ داۋانى ئېلىپ بارغان. ئەمدى مەمەت ئىمىن ھەزرەت، مەمەت ئىمىن بۇغرا 1965تە يۈرەك كېسىلى بىلەن ئەنقەرەدە ۋاپات بولىدۇ. بىز ھەم فاتما خانىمدىن، مەمەت ئىمىن بۇغرانىڭ ئايالى، ھەم ئىسا بەينىڭكى بالا-چاقىلىرىدىن، ئەركىن ئالپتېكىن ئاكىمىزدىن كۆپ ئاڭلىغان. ھەقىقەتەن داۋانى ناھايىتى قىيىن ۋەزىيەتتە تۈركىيەدە ئېلىپ بارغان. ئەگەر بۈگۈن بۇ داۋامىز خەلقئارالاشقان بولسا، مۇشۇ چوڭلىرىمىزنىڭ، مۇشۇ لىدەرلىرىمىزنىڭ بۇنىڭغا قوشقان تۆھپىسى ناھايىتى زور. ھەم بۇنى تۆۋەندە دوستلارمۇ ئاڭلىتىدۇ. ئەمدى مەن تۆۋەندە ئىسا بەي ئىستانبۇلغا كەلگەندىن كېيىن، بىلىسىلەر، 1960-يىلى شەرقىي تۈركىستان كۆچمەنلەر جەمئىيىتىنى قۇرىدۇ. كېيىن شەرقىي تۈركىستان ۋەقفىنى قۇرىدۇ. شەرقىي تۈركىستان ئاۋازى دەيدىغان ژۇرنالنى چىقىرىپ، ھەم ئىنگلىزچە، ئەرەبچە، تۈركچە، ئۇيغۇرچە نۇرغۇن تىللاردا بۇ ژۇرنال كېيىنكى يىللارغىچە چىقتى. بۇنىڭغا كۆپ ئەمگەك سىڭدۈرگەن بۇ يەردىكى كىشىلەرمۇ بار ئارىمىزدا. شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئاراغا ئاڭلىتىلىشىدا بۇ ژۇرنالنىڭ رولى ناھايىتى چوڭ بولغان. ناھايىتى ياخشى ئىلمىي ماقالىلەر چىقاتتى، خەۋەرلەر چىقاتتى. تۈركىيەدىمۇ ياخشى تونۇلاتتى شەرقىي تۈركىستان ئاۋازى ژۇرنىلى. ھەم كېيىنكى يىللاردا ۋاقىف، مەرھۇم مەمەت رىزا بېكىننىمۇ بۇ يەردە، گېنېرالىمىز مەمەت رىزا بېكىن ئىسا يۈسۈپ ئالپتېكىندىن كېيىن ۋاقىفنىڭ باشلىقى بولدى. ئۇنىمۇ بۇ يەردە مىننەت بىلەن ئەسلەيمىز. ھامىت ئاكىمىز بىرلىكتە ئىشلىدى. ئىسا يۈسۈپ ئالپتېكىن مەرھۇملار. كېيىن مەمەت رىزا بېكىنلا بىرلىكتە ئىشلىدى. ئىستانبۇلدا ئەينە ئىلغار ئاكاممۇ دەپ ئۆتكەندەك، ئۆيگىمۇ داۋام بېرىپ كەلگەن كىشىلەردىن بىرى، شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭمۇ سابىق رەئىسى ئۆزى. ھامىت ئاكا، سىز ئىسا بەي ھەققىدە نېمىلەرنى دېمەكچىسىز؟ قانداق بىر كىشى ئىدى؟ داۋاغا قوشقان تۆھپىسى نېمە؟ بۇ ھەقتە مەلۇمات بەرسىڭىز. بۇ يىغىنغا قاتناشقان پۈتۈن ئىشتىراكچىلارغا كۆپتىن كۆپ سالاملىرىمنى، مۇھەببەتلىرىمنى، ھۆرمەتلىرىمنى سۇنىمەن باشتا. ۋە بۇ يىغىننى مەرھۇم لىدېرىمىز ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ۋاپاتىنىڭ 25-يىلى مۇناسىۋىتى بىلەن بۇ ئەسلەش يىغىنىنى كۆرسەتكەن، تەرتىپلىگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىغا، رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم ھەم بىر كىرىشتە بىر سۆزلىدى. كۆپ رەھمەت ئېيتىمىز. بۈگۈن بۇ ۋەسىلە بىلەن مەرھۇم لىدېرىمىزنى ۋاپاتىنىڭ 25-يىلىدا ئۆزىنى رەھمەت بىلەن، مىننەت بىلەن ئەسلەيمىز ۋە ئەزىز روھىغا دۇئالىرىمىزنى يوللايمىز. مەرھۇم لىدېرىمىز ئەيسا ئەپەندىمنىڭ ھاياتى بىلەن ئالاقىلىق ئىلغار بەگ ياخشى مەلۇماتلارنى بەردى. كۆپ رەھمەت. بىز بۈگۈن ئەتىگەن بۇ ئىستانبۇلدا خىتاي ۋىرۇسى پاندېمىيىسى بولغانلىقى ئۈچۈن ھەممە ئادەم بەك خەۋەر قىلالمىدۇق. ئۆزئارا بىر قانچە ھەمشەھىرىمىز بۈگۈن ئەتىگەندە توپقاپى سارايىغا، توپقاپى مازارلىقىغا بېرىپ، ئۇ يەردە بىر ياسىن شېرىپ ئوقۇپ، دۇئا قىلىپ قايتتۇق. بىر قانچە كىشى، بەش-ئالتە كىشى، ھەممە ئادەمگە خەۋەر قىلالمىدۇق، چۈنكى ۋەزىيەت بىراز ئېغىر بولغانلىقى. ئۇنىڭدىن كېيىن مەن بۈگۈن دېنىزلىدە چىقىدىغان يېڭى ئۇفۇق دېگەن بىر مەجمۇئە بار. بىزنىڭ تونۇش مىللىيەتچى دوستلارنىڭ. ئۇلار بىر ئاي بۇرۇن بىر مۇشۇ دەرگىگە ئەيسا ئەپەندىمنىڭ 25-ئۆلۈم يىلى ئۈچۈن بىر ماقالە يازساڭ دېگەن ئىدى. مەن ئۇ ماقالىنى ئۇلارغا يازىپ ئەۋەتكەنتىم. يا ئۇلار چىقىرىپتۇ. مەنمۇ مېنىڭ ئۆزۈم ئىدارە قىلغان ئۇيغۇر خەۋەر تورىغا بۇنى قويدۇم. بۇنى نەشر قىلدۇق. مەن بۇ ھاياتىدىن بەك ئىلغار بەگ بەھس ئەتتى. مەن بەزى بىر ئۆزۈمنىڭ بۇ ماقالىدە يازغانلىرىمدىكى ھەم بەزى بىر خۇسۇسلىرىنى بۇ يەردە بىر ئەسلەپ ئۆتمەكچىمەن. بىرىنچىدىن، ئەيسا ئەپەندىم، مەمەت ئىمىن ھەزرىتىم ۋە ئەيسا ئەپەندىم شەرقىي تۈركىستان سىياسىي تارىخىدا دەسلەپ قېتىم دۇنيادىكى كەچەرلى بولغان بۇ دېموكراتىك دېموكراتىيىنى يولغا قويغان چەت ئەلدە. چۈنكى 1955-يىلى تائىپتا بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستان قۇرۇلتايىنى توپلىغان ۋە پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار، ئۇ زاماندا ئەرەبىستاندا 20 مىڭ قەدەر ئۇيغۇر ياشاۋاتقان، ئۇلارنىڭكى ئىمزاسى بىلەن ھەر ئىككىسىگە ما تۈركىيەدە ئەش باشقان دەيدۇ، قوش باشلىق تەرىپى بىلەن بىر قوش باشلىق دەپ بىر يەتكە بەرگەن، يەنى سالاھىيەت بەرگەن، بۇ بىر. ۋە ھازىرغا قەدەر مۇشۇ قۇرۇلتاينىڭ داۋام قىلىشىنىڭ ئەسلى شۇ 1955-يىلدا مەمەت ئىمىن ھەزرىتىم بىلەن ئەيسا ئەپەندىم توپلىغان شۇ شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايىنىڭ بۇ داۋامى. بۇ مەسىلە. ئىككىنچى، ئەيسا ئەپەندىم، مەمەت ئىمىن ھەزرىتىم ئەڭ مۇھىم قىلغان ئىشلىرىدىن بىرسى، ۋەتەن ئۈچۈن، ۋەتەندىن ئايرىلىش شوئارى بىلەن تۈركىيەگە كېلىپ يەرلەشكەندىن كېيىن، شەرقىي تۈركىستان ۋە دۇنيادىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى باشلاتقان كىشى، ھەر ئىككى لىدېرىمىز تۈركىيەدە باشلاتقان. مەمەت ئىمىن ھەزرىتىم ۋاپات بولغاندىن كېيىن، ئەيسا ئەپەندىم بۇ بايراقنى ئۆز ئالدىغا، ئۆز بېشىغا ئېلىپ، ۋاپاتىغا قەدەر بۇنى داۋام قىلدۇردى. بۇ ۋەسىلە بىلەن تەكرار ئۆزىنى رەھمەت تىلەيمەن. مەن بۇ ماقالەمدە بۇنى خېلى ئۇزۇن، ئۆزۈم بىلگىنىمچە بىراز نېمىلەرنى يازدىم. مەن بىر مۇھىم نېمىلەر، تەسپىتلىرىمنى بۇ يەردە ئورتاقلاشماق ئىستەيمەن. بىرىنچىدىن، تۈركىيەدە ئەيسا ئەپەندىم ئۆيى بىر دەرگاھتەك، يەنى كۆڭلى كەڭ، دوستخانا بەرىكەتلىك، ھەممە ئادەم قاچان بارسا ئۆيىگە، قاچان بارسا، ئىشىكى ئوچۇق، دوستخانا كەڭرى، ھەر ئادەم بىلەن ئەركىن، ئەمەت ئەپەندى بىراز ئەۋۋەل دەپ ئۆتتى. كىچىك پېئىلدى. چوڭ بىلەن چوڭ، كىچىك بىلەن كىچىك، باي بىلەن باي، كەمبەغەل بىلەن كەمبەغەل، ھېچكىمنى ئايرىمايتتى. كۆڭلى باي كىشى ئىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ بەك مۇھىم بىر نەرسە، بىر ئىنساننىڭ، بىر لىدېر بولغان بىر ئىنساننىڭ شۇ داۋانى لىدېرى بولغان بىر كىشىنىڭ شۇ لىدېرلىكىنى، شۇ داۋانىڭ ئۆزىنى، شۇ داۋانىڭكى پېشۋاسى دەپ ئىشىنىشى بەك مۇھىم. ئەيسا ئەپەندى ھاياتى بويىچە ئۆزىنىڭ ئاللانىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنى ئۆزىگە بىر ۋەزىپە قىلىپ بەرگەنلىكىگە ئىشەنچىسى بارتتى. چۈنكى ۋاپاتىدىن بىر قانچە كۈن بۇرۇن بىز پاشام ۋە ئىستانبۇلدىكى چوڭ يۇرتداشلار ھەممىسى زىيارىتىگە باردۇق. ئۆيىدە شۇ ئاخىرقى كۈنلىرى ئىدى. شۇ يەردە يېتىپتىكەن، شۇ سۆزلەۋاتقاندا، تۈركىستان، تۈركىستان دەپ مۇشۇنى مۇشۇنداق سۆزلەۋاتىپتى. يەنى گەپ قىلغان ۋاقتىدا. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بولسۇن، چەت ئەلدە بولسۇن، پۈتۈن يۇرتداشلاردا، مەسىلەن، بۇلاردىن بىرسى مەن ئۇ زامان، بىزنى ئافغانىستاندا 1953-يىلى 1850 كىشىنى، قازاق، ئۇيغۇر، قازاق ھەمشەرىلەر كۆپ، ئۇيغۇرلار بىراز ئاز، شۇ 1850 كىشىنى ئەيسا ئەپەندى، مەمتىمىن ھەزرىتىم شۇ تۈركىيەگە كېلىپ، ئىلغار بەگ دەپ ئۆتتى. ھېچكىم ئالمىغان ۋاقتى تۈركىيەگە كېلىپ، تۈركىيەنىڭ شۇ زامانقى ھۆكۈمەت ئەربابلىرى بىلەن، دۆلەتنىڭ مەسئۇللىرى بىلەن سۆزلىشىپ، بۇلارنى ئىسكانلىق كۆچمەن ستاتۇسى بىلەن تۈركىيەگە كېلىپ يەرلەشتۈردى. 1965-يىلى بىز ئافغانىستاندا ئىدۇق. بىز ئافغانىستاندىكى ۋاقتىدا مەمتىمىن ھەزرىتىم ۋاپات قىلدى. شۇ ئەيسا ئەپەندىم، شۇ بىز، شۇنىڭكى تەۋەسسۇتى بىلەن، شۇلارنىڭكى غەيرىتى بىلەن، پائالىيىتى بىلەن بىز تۈركىيەگە 65-يىلى 234 كىشى ئۈچ ئۇچاق بىلەن كېلىپ يەرلەشتۇق. بىزدىن 2 يىلدىن كېيىن، 67-يىل 11-ئايدا يەنە 74 كىشى كەلدى ۋە قەيسەرىدە، بەلكى دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە بۇنداق بىر مەھەللە يوق. بارغانلار بىلىدۇ، بىر تۈركىستان مەھەللىسى دەپ، بۇ يەرگە بارساق، تۈركىستاندىكى بىر كىچىك تۈركىستاندەك، يەنى ھەممىسى ھازىر تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، ۋەتەن، مىللەت سۆيگۈسىنى، ئەشقىنى بۈگۈن ھازىرقى نەسىل داۋام قىلدۇرۇۋاتسا، شۇ ئەيسا ئەپەندىمنىڭكى غەيرىتى بىلەن شۇ يەرگە يەرلەشتۈرگەنلىكنىڭ سەۋەبىدىن بۇ يەردە بىر كىچىك تۈركىستان ياشاۋاتىدۇ. يەنى ھازىر كېلىۋاتقانلارمۇ شۇ ئەيسا ئەپەندىمنىڭكى ئەمگىكى بار. ھازىر كەلگەنلەر ئۆزى ئۆلۈپ كەتتى. يەنى ئەيسا ئەپەندىم بىر شەرقىي تۈركىستان ھەقىقىتىنىڭ بولغانلىقىنى، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ خىتاينىڭ قولىدا ئېزىلگەن تۈركلەرنىڭكى بىر ئاتىسى بولغانلىقىنى مۇشۇ تۈركىيەگە ئاڭلاتقان. بىز كەلگەندە بۇنداق مېدىيا بۇنداق تەرەققىي قىلمىغان. ئىلغار بەگ بىراز ئەۋۋەل دەپ ئۆتتى بىراز ئەھۋالىنى ئىستانبۇلدا. مەسىلەن، بىز شەرقىي تۈركىستاندىن كەلدۇق دېسەك، ئوقۇغانلار بىلەتتى، خەق دەيدۇ، بۇلغارىستانغا يېقىنمىدى، سۈرىيەگە يېقىنمىدى، بىلمەيتتى شەرقىي تۈركىستاننى. ئەمما ئەيسا ئەپەندىم ھەممە يەرلىككە باردى، پۈتۈن شەھەرلەرگە باردى. بۇ يەردە شەرقىي تۈركىستاننى ئاڭلاتتى، بىر شەرقىي تۈركىستاننىڭ ھەقىقىتىنى تۈركىيەدە، دۇنيادا بۇنى ئوتتۇرىغا قويدى. بۈگۈن تۈركىيەگە كېلىپ، يەنى پۈتۈن دۇنيادا ئىگىسىز، چاقىسىز، ۋەتەنسىز قالغان ئۇيغۇرلارنى تۈركىيەگە يەرلەشتۈردى. 69-يىلى يەنە شۇ 53-يىلى ھىندىستاندا كېلەلمەي قالغان يۇرتداشلىرىدىن يەنە 100 قەدەر ھەمشەھىرىنى ئېلىپ يەرلەشتۈردى. 77-يىلى يەنە مەرھۇم مۇھەممەد قاسىم داموللامنىڭكى رىياسىتىدە يەنە 100 ئائىلە قەدەر ھەمشەھىرىلەر كېلىپ يەرلەشتى. ھازىر سافاكۆيدە بۇلار بار. ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەر بولدى، 80-يىلدىن كېيىن كەلگەنلەر بولدى. شۇ ھايات ۋاقتىدا تۈركىيەدە ھەربىي ئىنقىلاب بولغان. ھەربىي ئىنقىلاب بولغان، شۇ كەلگەنلىكى ۋەتەنداشلىق ئىقامەت دەيدىغان نەرسە بار. ھازىر ھەممە ئادەمگە بېرىۋاتىدۇ، ئۇ زامان بۇنداق ئىقامەت بېرىڭ دېگەن يەر شۇ، شۇ ئەيسا ئەپەندى شۇ ئىلگىرى يېشىدا بېرىپ، ئەمنىيەتكە بېرىپ دېسە، بىر كومىسسار بۇنىڭغا ناھايىتى قاتتىق مۇئامىلە قىلغانىكەن. مەرھۇم ئەھمەت قاباقلى ئۇ زاماندا يامان ۋەزىيەت، تۈركىيەنىڭ سىياسىي ۋەزىيىتى ناھايىتى ھېلىقى چېتىن، قىيىن ئەھۋالدا شۇ ئەھمەت قاباقلى مەرھۇم ناھايىتى بىر يىگىتلىك جاسارەت كۆرسىتىپ، شۇنى كەلگەنلىكىنى مېنىڭ ئەقلىمدە. يەنى تۈركىيەدە ئۇيغۇرلارنى توپلىدى، ۋەتەنسىزلەرنى ۋەتەنداش قىلدى. بۇ يەردە ھەممىسىنىڭ چېچىلىپ يوق بولۇشىنى، مەسىلەن، ئافغانىستاندا قالغانلار ھەممىسى يوقىلاپ كەتتى ھازىر. نەچچىسى سوقاشتا ئۆلدى. ھازىر نەدە بار، كىم بار، كىم يوق، ھېچقايسىسىنى بىلمەيمىز. مېنىڭ ئېيتىدىغىنىم دېسەك ئەمدى گەپ تولا، باشقىلارمۇ ھەر ھالدا سۆزلەيدۇ، ئۇلارغىمۇ بىر ۋاقىت بېرىش لازىم. مەن سۆزۈمنى شۇ يەردە ئاياغلاشتۇراي. مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننى، پاتما خېنىم ئانىمىزنى بۇ ۋاپاتىدا يەنە تەكرار رەھمەت بىلەن، مىننەت بىلەن ئەسلەيمىز. ياتقان يېرى جەننەت بولسۇن. رەھمەت. رەھمەت، خەمىت كۆكتۈرك ئەپەندى. خەمىت ئاكىمىزمۇ دەپ ئۆتتى. ئەيسا بەگ ھەقىقەتەن تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسىنى ناھايىتى ياخشى ئاڭلىتىپتىكەن. مەن ھېچ ئۇنتۇمايمەن، 1993-يىلى مەن شىمالىي سەيپرۇس تۈرك جۇمھۇرىيىتىگە بىر يىغىنغا قاتنىشىشقا باردىم، ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا. ئۇ ۋاقتىدا بۇ تۈركىي جۇمھۇرىيەتلەر مۇستەقىل بولغان ئىدى. ئۇ يەردە پروفېسسورلار بارتتى، چوڭ-چوڭ ئالىملار بارتتى. قازاقىستان، قىرغىزىستان، ئازەربەيجان، تۈركمەنىستاندىن كەلگەن. مەن بىر ئوقۇغۇچى ئىدىم ئۇ ۋاقتىدا. دوكتورا ئوقۇۋاتاتتىم. ئۇ يەردە ھەممە ئادەملەرنى تونۇشتۇردى، دېدى. بۇ دېدى، ئىشتە قازاقىستانلىق پروفېسسور، قىرغىزىستانلىق پروفېسسور. مەن بىر ئوقۇغۇچى ئەمدى، ياش، كىچىك بىر بالا. ئۇنىڭدىن كېيىن مېنى تونۇشتۇرغاندىن كېيىن، سەيپرۇس تۈرك جۇمھۇرىيىتىنىڭكى ئۇ ۋاقتىدىكى مەرھۇم رەئىس جۇمھۇر رەئۇف دەنكتاش مېنى يېنىغا چاقىرىپ، ئەيسا ئەپەندىنى كۆرۈشتۈڭمۇ، بىلەمسەن ئەيسا يۈسۈپ ئالپتېكىننى دېدى. دېگەندىكىن بىلىمەن، ئۆيگە بېرىپ كۆرۈشتۈم، قولىنى سۆيدۈم دېدىم. ئۇنىڭدىن كېيىن ئاخشام بىر زىياپەت بولدى، چوڭ بىر زىياپەت، نۇرغۇن ئادەم بار. يەنە ئۇ يەردە تونۇشتۇردى ھەممىمىزنى. ئىچى شەرقىي تۈركىستانلىق دەپ مېنىڭ ئىسمىم چىققاندىن كېيىنلا پۈتۈن زالدىكىلەر ئىسا باشبۇ، ئىسا باشبۇ دەپ ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئىسمىنى دەپ ئۇ يەردە ئالقىشلىدى. مەن بەك تەسىرلەنگەنتىم. ھەقىقەتەن، تۈركىيەنىڭ پۈتۈن ۋىلايەتلىرىدە، ياۋرو ۋەتەن دېگىنىمىز سەيپرۇستا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ناھايىتى ياخشى تونۇتۇپتىكەن. تۆۋەندە بۇ ئۆمەر قانات بەگ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭكى رەئىسى ئۆزى. ئۆمەر بەگمۇ ئۇزۇن يىل ئىسا بەگنىڭ يېنىدا ئىشلىگەن، بىرگە ئەنقەرەگە كەلگەن، تۈركىيەدىكى دۆلەت ئەربابلىرى بىلەن كۆپ قېتىم بىرگە كۆرۈشكەن. ئۇ ئەسلىمىلەردىن بىزگە بىراز ئارىيەلەر ئاڭلاتسا. مەرھەمەت، ئۆمەر بەگ. رەھمەت. بۇيرۇڭ. ئەركىن ئەپەندىم، كۆپ، بۇ يىغىننى ئۇيۇشتۇرغانلارغا كۆپ رەھمەت. ئاللا، بۇ ئىسا ئەپەندىمنى بىز 25-ئۆلۈم يىل ئەسلەۋاتىمىز. ياتقان يېرى جەننەت بولسۇن. بايام مۇھەممەد ئابىمۇ دېدى، پاتما خانىمنىڭمۇ ياتقان يېرى جەننەت بولسۇن. ئاللا ئۇلارنىڭ روھىنى شاد قىلسۇن. ئەمدى ئىسا ئەپەندىم، مەن 1980-يىلى ئىسا ئەپەندىم بىلەن كۆرۈشكەن. ئافغانىستاندىن قېچىپ، نېمە، كەلگەن چاغدا شۇ بىز بىر مىجىت چاغاتاي دەپ بىر ئاكىمىز بارتتى. شۇ ئىسا ئەپەندىم مېنى ئاڭلاپتىكەن. مەن ئۇ چاغدا مەنمۇ ئافغانىستاندا نۇرغۇن ئىشلارغا ئارىلىشىپ، شۇنداق كېلىپ ئۇ يەردە بۇ يەردە گەپ قىلغانتۇق شۇ. دېسەك، ئاشۇنداق بىر بالا كەپتۇ، شۇ بىر ئەكەلسىڭىز ئۆيگە دەپ. بېرىپ ئىسا ئەپەندىم بىلەن كۆرۈشتۇق. ئىسا ئەپەندىم بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ خېلى بىر مۇنازىرىلەر بولدى. ئىسا ئەپەندىمنىڭكى ۋەتەندىكى پائالىيەتلىرى توغرىسىدا شۇنداق. ئۇ مېنى ياخشى كۆرۈپ قالدى، ئىسا ئەپەندىم. ئۇ شۇنچىلىك ھېلىقى ياش تۇرۇپ، مۇنداق نېمە قىلغان گەپلەرنى قىلساقمۇ، ناھايىتى شۇنى توغرا چۈشىنىپ، ئىسا ئەپەندىم شۇنىڭ بىلەن ماڭا قارشى بىر ئۆزىنىڭكى بىر ناھايىتى بىر قىزغىنلىقى بولدى. شۇنىڭدىن كېيىن بۇ ھامىت ئابى ئۇ چاغ، ئۇ كېيىنرەك كېلىپ، ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا ھامىت ئابى ئىشلىدى. ھامىت ئابى ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېتىش نېمىسىدە بولدى، قەيسەرگە. كەتكەندىن كېيىن زاتەن ھامىت ئابى مېنى كېلىپ، بۇ يەردە ھامىت ئابىغا يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمەن. شۇ ئىسا ئەپەندىمنىڭكى نېمىسى بىلەن، تەۋسىيەسى بىلەن بىر كۈنى ئاخشام مەن سافاكۆيدىتتىم، شۇ يەرگە كېلىپ، مېنى ئاپىرىپ، ئۇنىۋېرسىتېتكە كىرىش ئۈچۈن، ئۇنىۋېرسىتېت كۇرسىغا ئاپىرىپ، شۇ ھامىت ئابى يازدۇرغانتى مېنى. ئىسا ئەپەندىم شۇنداق دەپتىكەن، شۇ ئۆمەر بەگنى ئاپىرىپ، شۇ كۇرسقا، ئۇنىۋېرسىتېت تەييارلىق كۇرسىغا يازدۇرۇپ قويسىڭىز دەپ كېلىپ، ھامىت ئابى مېنى يازدۇرغان. ھازىر بۇ يەردىمۇ يەنە، مۇشۇ يەردىمۇ يەنە بىر قېتىم مەن مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن ھامىت ئابىگە. كەتكەندىن كېيىن ئىسا ئەپەندىم مېنى چاقىرىپ ئۆيگە دېدىكى، ئۆمەر بەگ، ئوغلۇم، كېلىپ مۇشۇنداق ماڭا سىز ياردەم قىلسىڭىز، مۇشۇ كېلىپ گېزىت ئوقۇپ بەرسىڭىز، بەزى نېمىلەر بار، سىز شۇنى يېزىشقا، نېمىگە ماڭا ياردەم قىلسىڭىز دەپ. مەن ئۇ چاغدا، مەن يەنە بىر نېمە، مەن شۇ ئۇيغۇرچە يېزىشنى شۇ ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا ئۆگەندىم. بۇرۇن ھېلىقى ئافغانىستاندا بىز شۇ كونا يېزىق بىلەن يازاتتۇق، ئالدى ئافغانىستاننىڭكى نېمىسىدە. شۇ ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا ئۇ ئۇيغۇرچە يېزىشنى ئۆگىنىپ، شۇ ئىسا ئەپەندىمنىڭ خەتلىرىنى، ئۇ يەرگە بۇ يەرگە خەت ئەۋەتسە، شۇ خەتلىرىنى يازاتتۇق. شۇنداق قىلىپ، ئىسا ئەپەندى بىلەن بۇ بىزنىڭكى مۇشۇ بىللە ئىشلەش نېمىمىز باشلىدى. 7.5 يىلغا قەدەر ئىسا ئەپەندى بىلەن بىللە ئىشلىدۇق، بىللە ئىشلىدىم. كېچە-كۈندۈز دېگۈدەك بىللە بولدۇق. چۈنكى ئۆيگە باراتتۇق، بەزىدە ئۆيدە مەن قونۇپ قالاتتىم ئىسا ئەپەندىمنىڭكى. پاتما خانىمنىڭمۇ نۇرغۇن ھېلىقى بىزگە ياردىمى بولغان شۇ چاغدا. ئەمدى بايام ھەممىسى دەپ ئۆتتى ئەمدى. دولقۇن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەپەندىممۇ دېدى. ھەممە ئىنسانغا شۇ بولۇنغان شارائىت، زامانغا قاراپ باھا بېرىشىمىز كېرەك دەپ. ئەمدى ئىسا ئەپەندىمنىڭكى ۋەتەن ئىچىدە خەلقىمىزگە ياردەم قىلىش، خەلقىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن ئېلىپ بارغان پائالىيەتلىرى ھەققىدە نۇرغۇن تالاش-تارتىشلار مەۋجۇت. يەنى ئۇ توغرىمىتتى، توغرا مېتودمىتتى، ئەمەسمىتتى دېگەن نېمىدە. لېكىن بايام دولقۇنمۇ دەپ ئۆتكەندەك، بۇلار ۋەتەن سىرتىگە چىققاندىن كېيىن ھەم مەمەت ئەمىن بۇغرا بىلەن بىللە ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئاساس ئۆزىنىڭ غايىسى قىلىپ بېكىتكەن. شۇ غايىسىدە ئىسا ئەپەندىم ھېچ تەۋرەنمەي مېڭىپ، شۇ مۇستەقىللىق بايرىقىنى كۆتۈرۈپ، شۇ مۇستەقىللىق مەشئىلىنى كۆتۈرۈپ، ئەڭ ئاخىرقى ئۆمرىگىچە بۇنى چۈشەرمەي قولىدىن باشقا نەسىللەرگە ئۆتكۈزۈپ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيادىن ئايرىلدى. بايام ھامىت ئابىمۇ دېگەندەك، ئەڭ ئاخىرقى كۈنلىرىدىمۇ ئىسا ئەپەندىم شۇ ۋەتەن مىللەتنىڭكى گېپىنى قىلىپ بۇ دۇنيادىن ئۆتتى. چۈنكى ئىسا ئەپەندىمنىڭ باشقا گېپى يوقتى. سىلەرمۇ بېرىپ ھەممىڭلار كۆرۈشتۈڭلار ئىسا ئەپەندىم بىلەن. بارساڭلار، كۆرۈشسەڭلار، باشقا ھېچقانداق گەپ بولمايدۇ بۇ يەردە. ۋەتەننىڭكى گېپى بولىدۇ، مىللىتىمىزنىڭ گېپى بولىدۇ، قانداق قۇتقۇزۇش مەسىلىسى مۇزاكىرە قىلىنىدۇ، شۇنىڭ بىلەن ئۆتتى. ئەمما ئىسا ئەپەندىمنىڭكى ۋە تۈركىيەگە چىققاندىن كېيىنكى شارائىتى، سىز باشقا دەپ ئۆتتۈڭلار، ھامىت ئابىمۇ دېدى، سىزمۇ دېدىڭىز، تۈركىيەدە بۇ مەسىلىنى تونۇشتۇردى. ئەمما بۇنى دۇنياغا تونۇشتۇرۇش ئىمكانى بولمىدى ئىسا ئەپەندىمنىڭ. چۈنكى بۇنى بۇ ياشلىرىمىز، ئىسا ئەپەندىمنىڭ دەۋرىدە بولمىغانلار بۇنى ياخشى بىلىشى كېرەك. ئۇ چاغدا نە ئىنسانىي جەھەتتىن بىر كۈچىمىز بارتى. ھېچقانداق ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا بىر ئوقۇغان بىر ئادەم يوق. ئۇ چاغدا تۈركىيەدىكى خەلقىمىزنىڭ ئەھۋالىمۇ شۇتتى. ئەمدى شۇ ھامىت ئابى ئەڭ شۇ چاغدىكى ئەڭ ئىلغار ئىنسانلارنىڭ بىرىتى. شۇ نېمىنى تۈگەتكەن. شۇنىڭغا كېلىپ ئىسا ئەپەندىمگە ياردەملەشكەن. باشقا ئىسا ئەپەندىم بىلەن بىللە بۇ يولدا مېڭىپ، بۇ داۋانى بىللە ئېلىپ بارىدىغان ئىنسانمۇ يوق. شۇ بىزنى، بىر نەچچە ياشلارنى ئىسا ئەپەندىم شۇ يېنىغا ئەكېلىپ، بۇ يەردە ئابدۇلھەمىد ئاۋشار بار، تۇرسۇن ئىگۇن بار، مۇشۇلار بىزنى ئەكېلىپ شۇ يەردە تەربىيەلەپ، مۇشۇ يېتىشتۈرۈشكە تىرىشكەن. ئەمدى شۇ چاغدا كىچىككىنە بىر ئىمكان 80-يىلدىن كېيىن باشلىغان. شۇ بايام دەپ ئۆتتۈڭلار، بىر نېمىنى ئۇنتۇپ قالدىڭلار، شەرقىي تۈركىستان ۋەقفى، ئۇ ئىسا ئەپەندىم 80-يىلى باشلىغان چاغدا شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزى دەپ باشلىدۇق يەنى. نەشرىيات مەركىزى دەپ ئۇ نېمىنى، ۋەقىفنى بىرىنچى باشلىغان. شۇ ئىقتىسادىي ناھايىتى قىيىنچىلىقلار بارتتى. ھېچقانداق بىر ئىقتىسادىي جەھەتتىن بىر ياردەم يوق. شۇنىڭغا نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلدى ئەپەندىم. شۇنىڭغا بۇ مەسىلىنى ھېلى خەلقئاراغا ئاڭلىتىش، نېمىگە ئىسا ئەپەندىم ئۇنداق قىلمىدى، بۇنداق، قا كۈچ بىلەن قىلىدۇ، كىم بىلەن قىلىدۇ، قايسى پۇل بىلەن قىلىدۇ دېگەننى ئىنسانلىرىمىز ياخشى ئويلاپ باھا بېرىش كېرەك دەپ ئويلايمەن. ئەڭ قىسقىسى، بايام ئىلغار ئابىمۇ دەپ ئۆتتى. مەمەت ئىمىن ھەزرىتىمنىڭكى ئۇ ھېكايىسىنى مەن بۇرۇنمۇ ئاڭلىغان. شۇ قانداق قىيىنچىلىق بىلەن كېلىپ، شۇ ئەنقەرەدىن كېلىپ پىيادە نەدىن نەگىچە ماڭغانلىقىنى. بىزمۇ ئىسا ئەپەندىم بىلەن بىللە شۇ 80 نەچچە، 83-يىللىرى، مەسىلەن، يىغىنغا باراتتى ئىسا ئەپەندىم، بۇ ھېلىقى تۈرك ئەدەبىيات ۋەقفىنى دەپ، نىڭكى مەركىزى بارتتى، بۇ جالوۋلۇدا. شۇ يەرگە بېرىپ، شۇ ئەخمەت قاباقلى شۇ نېمىنىڭكى ئورنىتى، شۇ يەردە ھەر ھەپتىدە يىغىن ئېچىلاتتى. بېرىپ، ئاتايىتەن باراتتى، ئۇ يەردە بېرىشنىڭكى مەقسىتى شۇ بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ، سۆز ئېلىپ، شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتنى، ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتىنى شۇ يەردە بىر ئاڭلىتىشتى. شۇ يەردىن بىز مۇشۇ نېمىگىچە، ئاقسارايغىچە پىيادە كېلەتتۇق. چۈنكى ئاقسارايدا مىنىبۇس بارتتى. مىنىبۇسقا مىنىپ، نېمىگە، باقىركۆيگىچە مىنىبۇس بىلەن بېرىپ، ئەشەدىن ئەندىكى ئۇ ياققا ماڭىدىغان مىنىبۇس يوق، نېمىگە، ئاتاكۆيگە، ئانىڭدىن كېيىن تاكسى بىلەن باراتتۇق. يەنى شۇ پۇلنى تېجەش ئۈچۈن. يامغۇر يېغىپ كېتەتتى بەزىلەردە. يامغۇردا قالاتتۇق بەزەن. ئەشۇ جالۇلدىن ئاقسارايغا پىيادە مېڭىپ كېلىپ، شۇنداق ماڭاتتۇق ئەمدى. مۇشۇ شارائىتتا داۋا ئېلىپ بارغان گەپ ئىسا ئەپەندىم. شۇنىڭغا بىزنىڭكى باشقا قېرىنداشلار يەنە نېمىلەرنى ئاڭلىتار، مەن ئاڭلاتمىغان يانلىرىنى. ئەنىڭدىن كېيىن مەن ئەمدى ئىسا ئەپەندىمنىڭ ئەڭ مەندە چوڭ قالدۇرغان تەسىرى، ئىسا ئەپەندىمنىڭكى، ما تۈركلەر دەيدۇ، نازۇكلۇق، نازۇك، كىبارلىقى ئەمدى. ئىلتىپات بىلەن سۆز قىلىشى. بىر ئىنساننى بايا مەسىلەن دەپ ئۆتتۈڭ، رەنجىتمەسنىڭ سىرتىدا مېنى، مەسىلەن، مەن 7.5 يىل ئىسا ئەپەندىم بىلەن بىللە ئىشلەپتىمەن، مېنى بىر قېتىم ئۆمەر دەپ باقمىدى. ئۆمەر بەي ئوغلۇم دەيتتى ئەمدى. ھە. شۇنچىلىك ھېلىقى بىر نازاكەت بىلەن گەپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سالاپىتى، بىر دۆلەت ئادىمى سالاپىتى بارتى ئىسا ئەپەندىمدە. مەن بايام دەپ ئۆتتىڭىز سىز، دۆلەت باشلىقلىرى بىلەن كۆرۈشكەن چاغدا مەن بىللە بولدۇم. مەسىلەن، سۇلايمان دېمىرەل بىلەن كۆرۈشتى، نۇرغۇن سۆھبەتلەرنى قىلدى. مەن بىللە بارغانتىم ئاشۇ نېمىدە، ئەنقەرەگە زىيارەتكە بارغان چاغدا. شۇ مۇنداق قاراپ قارىسىڭىز ئەمدى، ئىسا ئەپەندىم بۇ بىر دۆلەت ئادىمى بىلەن، بىر رەئىسى جۇمھۇر، جۇمھۇر رەئىسى بىر دۆلەتنىڭ يا باش مىنىستىرى بىلەن گەپلەشكەن چاغدا ئىككىسىنىڭكى مۇشۇ تەلەپپۇزى، ئىشلەتكەن كەلىمىلىرى، بۇ ھېلىقى مۇئامىلە بىر-بىرىگە بولغان نېمىدە ئىككى دۆلەتنىڭ رەئىسىنى كۆرەتتۇق زاتەن. كۆرەتتىم ئەمدى مەن. ئۆزۈم ئاشۇنىڭ بىلەن ناھايىتى ھېلىقى پەخىرلىنىپ كېتەتتىم. بىزنىڭكىمۇ مانا بىر مۇشۇنداق بىر دۆلەتنىڭ رەئىسىدەك بىر ئىنسانىمىز بار. ئالاردىن ھېچقانداق قىيىلىشىدىغان بىر يېرىنى كۆرەلمەتتىڭىز-دە ئەمدى. ھە. مۇشۇنداق ھېلىقى ئالاھىدىلىكلىرى بارتى ئەمدى ئىسا ئەپەندىمنىڭ. بۇ ناھايىتى شۇ شارائىتنىڭكى نېمە بولمىغانلىقى، تازا مۇسائىت بولمىغانلىقى ئۈچۈن ئىسا ئەپەندىم گەرچە شۇنچىلىك خىزمەتلەرنى قىلغان بولسىمۇ، بۇ مەسىلىنى ھېلىقى بىزنىڭ خەلقىمىز كۈتكەندەك خەلقئارالىق بىر مەسىلىگە ئايلاندۇرۇشتا ئۇنداق ھېلىقى چوڭ بىر نېمە قىلالماي قالدى. ئۇنى بەلكى بىزنىڭكى بىر ئابدۇقادىر تاش دەپ بىر دوستىمىز بارتى، سەئۇدى ئەرەبىستاندا رەھمەتلىك، ئۆلۈپ كەتتى، ناھايىتى ياش، ناھايىتى قابىلىيەتلىك. شۇ بىر يىغىندا شۇنداق دېگەن، بىزمۇ ئاشۇ جۈگرەپ يۈرگەن چېغىمىزدا، مەسىلەن، ئىسا ئەپەندىمدەك دېدى، مۇشۇ بىر ئەسىردە بىر كېلىدىغان بىر رەھبەردەك كۆرىمەن ئىسا ئەپەندىمنى. ھەر بىر مىللەتكە بىر ئەسىردە بىر رەھبەر كېلىدىكەن. شۇنداق كەلگەن رەھبەرنىڭ بىرى ئۇيغۇرلارغا ئىسا ئەپەندىم بولۇشى مۇمكىن. لېكىن ئىسا ئەپەندىم شۇ شارائىت، ئاللا دېدى، شۇ بىر ۋاقتى بار ھەممە ئىشنىڭ. شۇ ۋاقىت يېتىشكەن چاغدا، شۇ ۋاقىت كەلگەن چاغدا ئۇ ئىشنى ئۆزلۈكىدىنلا بولۇپ كېتىدۇ. ئەمما ئىسا ئەپەندىم مۇشۇنچىلىك چاپقان بولسىمۇ، لېكىن شارائىت ۋە ئاللا شۇ چاغدا ئورۇنلاشتۇرمىغاچقا بۇ ئىشنى دېدى، بۇ ئىشنى دېگەندەك نېمىگە چىقىرالمىدى. ئەمما قولىدىن كەلگەن خىزمەتنى قىلدى. بىر ئىنسان سۈپىتىدە، بىر مىللەتكە، بىر مىللەتنىڭ مەنسۇبى بولۇش سۈپىتىدە شۇ ۋەتەندىن چىققاندىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن قولىدىن كەلگەن ھەممىنى قىلدى. ۋە تەلەيسىز بىر ھېلىقى لىدەر دېسەك بولىدۇ. چۈنكى ئاشۇ قەھرىمانلار يا لىدەرلەر ۋە ئەلۋەتتە بىر ئىشنى قىلغان چاغدا، بىر ھەرىكەتنى باشلاتقان چاغدا ئۇنىڭ ئەتراپىدا شۇنىڭغا ئوخشاش ئادەملەر بار ئەمدى. بىر لىدەر چىقىدۇ، لېكىن ئەتراپىدىكى ئادەملەرنىڭكىمۇ شۇ لىدەرنىڭكى نېمىسىدە، سەۋىيەسىدە ئىنسانلار بولىدۇ، بىر داۋانى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن. ئىسا ئەپەندىمنىڭكى ئۇنداق بىر ئىمكانىيىتى بولمىغان، ئاشۇنداق ئۆزىدىن ناھايىتى نېمە، ئۇ ئىسا ئەپەندىمنىڭ ھەتتا نېمە دەۋاتقانلىقىنىمۇ تولۇق چۈشىنەلمەيدىغان ئىنسانلار بىلەن بىللە بۇ داۋانى ۋەتەن سىرتىدا دەۋاتىمەن، بۇ داۋانى ئېلىپ بېرىش مەجبۇرىيىتىدە قالغان. رەھمەت. رەھمەت، ئۆمەر بەي ناھايىتى مۇھىم مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. ھەقىقەتەن، بۇ شۇنى قوشۇپ قويۇشىمىز لازىم. يەنى ئۇ ۋاقتىدا ئۇيغۇر شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارالاشتۇرىدىغان بۇنداق بىر كۈچ، ئۇيغۇرلاردا كۈچ يوق. يەنە بىرسى، خەلقئارا ۋەزىيەتمۇ ئەمدى شۇنىڭغا رۇخسەت قىلمىدى. ئۇ ۋاقتىدىكى خەلقئارا تەڭپۇڭلۇق بۇ داۋانىڭ خەلقئاراغا كۆتۈرۈلۈپ چىقىشىدىمۇ مۇۋاپىق ئەمەستى، توسالغۇلار بارتتى. بۇنىمۇ قوشۇپ قويۇشىمىز لازىم. يەنە بىر ئۆمەر بەي ناھايىتى مۇھىم بىر گەپنى دېدى. ئىسا بەي ناھايىتى سالاپەتلىك، سىپايى، كېلىشكەن بىر دۆلەت ئەربابى، بىر ئادەم پەخىرلەنگۈدەك بىر كىشى ئىدى. بۇنى بۇ دېموكرات پارتىيەنىڭ قۇرغۇچىسى، پارلامېنت ئەزاسى، ھازىرمۇ ھاياتتا، ئاللا ئۇزۇن ئۆمۈر بەرسۇن، راسىم جىنىسلىنىڭ دەۋرىمىزىن ھافىزاسى دەيدىغان بىر ئەسلىمىسى ئېلان قىلىندى، بىر كىتابى. ئۇ كىتابتا ئىسا بەي توغرىسىدا بىر كىچىككىنە بىر گەپ بار، بەك مۇھىم. ئۇ يەردە دەيدۇ، ئىسا بەي كەلگەندىن كېيىن ئىستانبۇلدا تارلاباشى دېگەن يەردە بىر مېھمانخانىغا چۈشىدىكەن. مېھمانخانىغا چۈشكەندىن كېيىن بۇلار مۇندا تۈركىستاندىن بىر لىدەر كەپتۇ، بىر كۆرۈشۈپ كېلەيلى دەپ بارىدۇ. بارغاندىن كېيىن ئەلۋەتتە بۇ ئىستانبۇللۇق بولغاندىن كېيىن بۇلار كاللىسىدا ئەمدى بۇ تۈركىستاندىن كەلگەن بولسا بۇ مۇنداق بىر كىشى بولۇشى مۇمكىن دەپ بىراز مۇنداق ئوي بىلەن بارىدىكەن. بارغاندىن كېيىن قارىسا، گەپ-سۆز جايىدا، كىيىم-كېچەك، ھەممە جەھەتتىن سالاپەتلىك بىر لىدەر ئالدىمىزدا ئىدى. بىز مانداق بىر كىشىنى كۆردۇق مېھمانخانىدا دەپ، ئۇ ئەسلىمىسىدە، ئۇ كىتابتا بۇنى دەيدۇ. ئەمدى تۆۋەندە بۇ ئىسا بەينىڭكى، ئىشتە ئۆمەر بەي ئالدى بىلەن ئىسا بەينىڭ يېنىدا ئىشلىدى، خەمىت ئاكا ئىشلىدى. بۇلاردىن كېيىن 90-يىللاردا يەنە بىر يۈرۈش ياشلار شەرقىي تۈركىستاندىن تۈركىيەگە كېلىشكە باشلىدى. بۇلاردىن بىرسى پەرھات مۇھەممەدى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى. ئۇ ۋاقىتلاردا گېزىت چىقاردى، ئىسا بەينىڭ يېنىدا بىر قانچە يىل ئىشلىدى. پەرھات بەيدىن بىر ئاڭلىساق، ئىسا بەي ھەققىدىكى ئەسلىمىلىرىنى. سىز نېمە دېمەكچى؟ رەھمەت، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەخمەت ئەپەندى. ئالدى بىلەن مەرھۇم لىدېرىمىز ئىسا ئەپەندىمگە، ئانىمىز پاتما خانىمغا، مەرھۇم ئاكىمىز ئارسلان ئالپتېكىن ئەپەندىمگە ئاللاھتىن رەھمەت تىلەيمەن، ماكانى جەننەت بولسۇن. مەن ئەيسا ئەپەندىمنىڭ نامىنى تۇنجى قېتىم، بۇ 1985-يىلى مەن ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرۈپ، بۇ ئاتالمىش شىنجاڭ خەلق رادىيو ئىستانسىسىغا ژۇرنالىست بولۇپ خىزمەت كىرگەندىن كېيىن، ھۆكۈمەتنىڭ ئىچكى ھۆججەتلىرىدىن ئاڭلاشقا باشلىدىم. ئۇ ۋاقتىدا ئەيسا گۇرۇھى دەيتتى. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن دېگەن ئىسىم، تولۇق ئىسمىنى ئاڭلاپ باقمىدىم. ئەيسا گۇرۇھى دەپ ئاتايتتى. كېيىن بۇ ئەيسا ئەپەندىمنىڭ نامى 1990-يىلى 5-ئايدا يۈز بەرگەن بۇ بارىن ئىنقىلابىدىن كېيىن خىتاينىڭكى ئىچكى ھۆججەتلىرىدە، چۈنكى بىز ژۇرنالىست بولغىنىمىز ئۈچۈن ھۆكۈمەتنىڭكى چوڭ مەتبۇئاتنىڭكى، بەزى جامائەت خەۋپسىزلىك نازارىتىنىڭكى پارتكومنىڭ ئىچكى ھۆججەتلىرى كېلەتتى. پايدىلىنىش ھۆججىتى ئۇ. شۇنىڭدا 90-يىلدىكى بارىن ئىنقىلابىدىن كېيىنلا بۇ ئەيسا گۇرۇھى دېگەن ئىسىم خىتاينىڭ ئىچكى ھۆججەتلىرى يامان كۆپ كۆرۈلۈشكە باشلىدى ئەمدى. شۇنىڭ بىلەن بىزمۇ قىزىقتۇق، كاللامدا شۇ شەكىللەندى. دېمەك، بۇ چەت ئەلدىكى مۇشۇ خىتايغا قارشى مىللىي كۈچلىرىمىزنىڭكى بېشى مۇشۇ ئەيسا دېگەن ئادەمكەندە دېگەن نەرسە شۇ كاللىمىزغا شۇ كەلدى. ئەمدى ناھايىتى ھەيۋەت قىلىپ كۆرسەتتى. چۈنكى ئۇ ۋاقىتتا ھېلىقى چەت ئەلدىكى مىللىي، ئاتالمىش مىللىي بۆلگۈنچىلەر دەپ ئىشلىگەن بىر قانچە كىنولىرىدىمۇ مۇشۇ چەت ئەلدىكى خىتايغا قارشى مىللىي كۈچلىرىمىزنىڭ بىر قانچە شەخسنى تەسۋىرلىگەن ۋاقتىدا ئاشۇ داچىلاردا ئولتۇرغان، ھەشەمەتلىك، ھەيۋەتلىك سارايلاردا ئولتۇرغان قىلىپ كۆرسەتكەن بىر قانچە كۆرۈنۈشلىرىمۇ بار خىتاينىڭ ئىشلىگەن كىنولىرىدا. خوش، شۇنىڭ بىلەن 1993-يىلى 1-ئايدا مەن ئىستانبۇلغا كەلدىم. ئىستانبۇلغا كېلىپ، تۇنجى ئارزۇيۇم ئەمدى مۇشۇ ئەيسا ئەپەندىمنى بىر كۆرسەم دەيدىغان ئارزۇيۇم بار. ناھايىتى كۈچلۈك بۇ ئارزۇيۇم. شۇنىڭ بىر قانچە قېرىندىشىمىز مېنى ئەيسا ئەپەندىمنىڭ ئۆيىگە باشلاپ باردى. ئەمدى ھازىر راست گەپنى قىلسام، ئەيسا ئەپەندىمنى تۇنجى كۆرگەن ۋاقتىمدا ھەقىقەتەن شوك بولدۇم مەن. شوك بولدۇم-دە. ناھايىتى قاتتىق ھەيران قالدىم. نېمىسىدىن دېگەن ۋاقتىدا ھېلىقى دەرىجىدىن تاشقىرى ئاددىي ساددىلىقىدىن-دە ئەمدى. بىز ئادەتتىكى بىر بىنانىڭكى بىرىنچى قەۋىتىدە ئولتۇرىدۇ. پەقەت ئىككى-ئۈچ ئېغىز ئۆي. ئۆينىڭكى ئۈسكۈنىلىرىمۇ ناھايىتى كونىراپ كەتكەن، ھەتتا بىر نېمە بار، سافا بار، ناھايىتى كونىراپ كەتكەن، ناھايىتى ئاددىي ساددا ئۆي. يېشى 90 كىرگەن بىر ئادەم، ئىككى كۆزى كۆرمەيدۇ. مەن تۇرۇپ كېتىپ ئىچىمدە ئويلىدىم-دە، بۇ خىتاينىڭ شۇ 1 مىليارد 300 مىليون خىتاينىڭ شۇنچىلا قوقۇپ كەتكەن بۇ ئادىمى مۇشۇ ئىكەن-دە، بۇ ھازىر بۇ ئادەم 90دىن ئاشقان، ئىككى كۆزى كۆرمىگەن بىر ئادەم، خىتاينى شۇ دەرىجىدە قورقۇتقان ئادەم شۇ ئىكەن-دە. دېمەك، بۇ ئەيسا گۇرۇھى دېگەن گەپ شۇ مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىگە قويۇلغان بىر ئىسىمكەن، شۇنىڭ كىيگۈزۈلگەن بىر قالپاقكەن دېگەن نەرسە كەلدى كاللامغا. ھەيران بولدۇم، ناھايىتى ئاددىي ساددا ئىدى. ئۆيى ناھايىتى ئاددىي ساددا، تۇرمۇشى ناھايىتى ئاددىي ساددا. ھەتتا مەن كۆپ قېتىم شۇ ئارسلان ئاكام بىلەن باققاللارغا بىللە چىقىشىپ بەردىم. بىر ئىككى ئايلىق ئاشۇ نېمە قاسساپقىمۇ قەرز ئىكەن ئەيسا ئەپەندىمدە ئەمدى شۇ دەرىجىدە پېقىرلىق ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن ئارسلان ئاكامنىڭ، رەھمەتلىك ئارسلان ئاكامنىڭ ئىش ئورنى يوق. ئاساسەن تۇرمۇش راسخودىغا بىزنىڭكى بۇ پروگراممىمىزغا قاتناشقان ئىلغار ئاكىمىز بىلەن گېرمانىيەدىكى بىزنىڭكى ئۇستازلىرىمىزدىن ئەركىن ئالپتېكىن ئاكىمىز ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىدىكەن. شۇ ياردەمگە تايىنىپ، ھەم پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرىدىكەن، ھەم تۇرمۇش كەچۈرىدىكەن-دە. ئەمدى سىلەرمۇ بايا دەپ ئۆتتۈڭلار، بۇ ئەيسا ئەپەندىنىڭ ئۆيىدىن مېھمان ئايرىلمايدۇ. ھەر بىر كەلگەن ئادەم ئەڭ ئاز 2-3 سائەت تۇرۇش، ئولتۇرۇش كېرەك. ئۆزىمۇ ئىنسانغا ئامراق، ئىنسان سۆيىدىغان ئادەم. مۇڭداشقاق. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەملەر چوقۇم بىر ۋاق تاماق يەپ كېتىدىكەن ئادەمنىڭكى ھەممىسى. ئۇ ئادەم ئۈزۈلمەيدۇ. ھېلىقى ئارسلانكام بەزىدە ماڭا دەيتتى، تولا دەيتتى ئاشۇ گەپنى. مەن ئاپام بىلەن دادام بىلەن بۇنداق ئۈچىمىز ئولتۇرۇپ بىر ئايرىم ياماق تاماق يەپ باققان ۋاقتىمىز يوق دەيتتى. دېمىسىمۇ مەن شۇنىڭغا ئىشەندىم. 2 يىل ئەيسا ئەپەندىمنىڭ ئەڭ يېنىدا تۇرۇپ، 2 يىل خىزمەت قىلغان بولدۇم. ئەيسا ئەپەندىمنىڭ يالغۇز ئائىلىسى بىلەن تاماق يېيەلەيدىغانلىقىغىمۇ كۆزۈم يەتمىدى مېنىڭكى. چۈنكى ئادەم ئۈزۈلمەيتتى. ئۇنىڭدىن كېيىن ماڭا يەنە بىر تەسىر قىلغان نەرسىسى، ئەمدى بۇ مەسىلەن، مۇشۇ ئاددىي ساددىيلىقى ئەيسا يۈسۈپ ئەپەندىمنىڭكى. مېنىڭكى مۇشۇ مەيلى كىشىلىك تۇرمۇشتا بولسۇن، ئۇنىڭدىن كېيىن بۇ داۋا ئەپىرىشتە بولسۇن، ھەرقانداق جاپا مۇشەققەتكە، ھەرقانداق جاپا مۇشەققەتكە چىداش روھىنى ماڭا بەخش ئەتتى-دە، شۇ شەكىللەندى. چۈنكى ئەيسا ئەپەندىم دەپ بەرگەن بايا مەمتىمىن بۇغرا ئەپەندىمنىڭكى ھېكايىسىنى ئاڭلىدىڭلار. ئاشۇ ئاپتوبۇس بېلەت ئالىدىغان پۇلى يوق، يالاڭ چاپان بىلەن قىشتا ئاشۇ نېمىدىن 4-5 كىلومېتىر يول يۈرۈپ، ئاپتوبۇس گەرىجىدىن ئەيسا ئەپەندىمنىڭ ئۆيىگە كەلگەنلىك. نېمىسى تاس قاپتىكەن، ئاچ قېلىپ، توڭلاپ، شۇ يەردە يىقىلىپ چۈشكىلى. ئۇنىڭدىن كېيىن بىزمۇ ئاڭلايتتۇق، مۇھەممەد ئىمىن بۇغرادەك شۇنداق بىر قولىدا ئەلەم، بىر قولىدا قەلەم، خوتەننىڭ خەلىپىسى بولغان ئادەم ۋاپات بولغان ۋاقىتتا 2-3 ئايلىق ئۆينىڭ كىراسى قەرز بولۇپ قاپتىكەن. ئەيسا ئەپەندىمنىڭ تۇرمۇشى ئۇ دەرىجىدە ئاددىي ساددىي. بۇ بىزگە ناھايىتى قاتتىق تەسىر قىلغان نەرسە بولدى. شۇ ۋاقىتتىكى ياشلىرىمىزغا، ئەيسا ئەپەندىم بىلەن كۆرۈشكەنلىكى ياشلارنىڭ كۆپىنچىسى بۇنى قاتتىق تەسىر قىلدى كاللىسىغا. شۇڭا شۇ ۋاقىتتىكى ياشلارغا قارايدىغان بولساڭلار، ھازىر شۇ ئەيسا ئەپەندىم بىلەن شۇ ۋاقتىدا كۆرۈشكەن ياشلار 90-يىللارنىڭ باشلىرىدا. ھازىر كۆپىنچىسى بىزنىڭكى مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىزنىڭكى غوللۇق ئادەملىرى. ئەمما بۇلار مۇشۇ جەرياندا نۇرغۇن جاپالارنى تارتقان. مەسىلەن، بىزنىڭ رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم ئەينى ۋاقىتتا پىسا توشۇپ ئىنقىلاب قىلدى. مەن قاچا يۇياتتىم گېرمانىيەدە، كۈرتلەرنىڭكى ئاشخانىسىدا. ئوبۇرنى تازىلىدۇق. باشقا بىزنىڭ يەنە نۇرغۇن نېمىلەر. بۇ ئەيسا ئەپەندىمنىڭ بىزگە قالدۇرغان بىر تەسىرى. يەنى بىزگە ئاشۇنداق جاپا مۇشەققەتكە چىدايدىغان بىر روھنى بىز بىر كۆرگەندىلا بىزنىڭ ئىچىمىزگە سىڭدۈرۈۋەتكەندە. توختاپ تۇرۇڭ، شۇنچە ئۇلۇغ ئادەملەر، شۇنچە بۈيۈك ئادەملەر بۇنچىلىك جاپانى تارتىپ، بۇنچىلىك نېمە مۈشكۈلچىلىك ئىچىدە بۇ داۋانى قىلىۋېتىپتۇ. دېمەك، بىز كىمتۇق دەيدىغان نەرسە شەكىللەندى. ئەمدى ھازىر بەزى ياشلار بارغۇ، مەن تۈركىيەگە بېرىپ كۆرۈشتۈم، ۋاي، ۋەتەندە ئىككى، ئۈچ دانە شىركىتىم بارتى، زاۋۇتۇم بارتى، ئۇنداق بايتتىم، بۇنداق بايتتىم، مەن ئىشلەپتىم، مەن ئاقچى كۆكچى دەيدىغانلار بار. ئەمما بىزدىمۇ شۇ نەرسە بارتى كاللىمىزدا، ئەمما ئەيسا ئەپەندىمنى كۆرگەندىن كېيىن ئۇ نەرسە كاللىمىزدىن پۈتۈنلەي يوقاپ كەتتى. نۆلدىن باشلاش، ئالدىمىزغا قاراش خاھىشىدە ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزۈم تىلشۇناسلىق ئوقۇغان ئادەم. مېنىڭ ئوقۇغان كەسپىم تىلشۇناسلىق. ئۇنىۋېرسىتېتتىكى ھاياتىم مېنىڭكى ئۇيغۇر تىلى گرامماتىكىسى، ئىستىلىستىكا، قەدىمىي ئۇيغۇر تىل يېزىقىنى ئۆگىنىش بىلەن ئۆتتى. ئەمما ئەيسا ئەپەندىم بىلەن پاراڭلىشىش ئارقىلىق ھەيران قالغان يېرىم، بۇ ئەيسا ئەپەندىم پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئەڭ پاساھەتلىك سۆزلىرىنى يىغىۋالغانىكەن-دە. ئەڭ گۈزەل تىللىرىنى، ئوبرازلىق سۆزلىرىنى يىغىۋالغانىكەن. سىلەر بايا دەپ ئۆتتۈڭ، شۇنداق ئېسىل، يۇقىرى سەۋىيەدە، يۇقىرى سۈپەتتە، ناھايىتى چىرايلىق كەلىمىلەرنى ئىشلىتىپ سۆزلەيدۇ-دە. سىلى ئۆزلىرى. ھېچقانداق ئادەم سىز دەپ دېگىنىنى ئاڭلاپ باقمىدىم. كىچىك بالىدىن تارتىپ نېمىگىچە. ناھايىتى پاساھەت سۆزلەيدىكەن. ئانىڭدىن كېيىن بايا دەپ ئۆتتۈڭلار، ماڭا بەرگەن تەسىر سالاپىتى بار، ناھايىتى سالاپەت. ھەقىقەتەن بىر لىدەرگە خاس بىر سالاپىتى بار. ئۇنىڭدىن كېيىن ماڭا تەسىر قىلغان يېرى، مەن 2 يىل يېنىدا، ئەڭ يېقىن يېنىدا تۇرۇپ خىزمەت قىلدىم. ھېچبىر زامان مىللەتنى ئەيىبلەپ باققىنىنى ئاڭلاپ باقمىدىم-دە، ئۇنىڭغا شاھىت بولمىدىم. مەسىلەن، بىز ھازىر بىرسى بىزنى ئىنتېرنېت، سوتسىيال مېدىيادا تىللاپ كەتسە، يا بىر ئوڭۇشسىزلىققا ئۇچرىساق، نېمىگە ئۇچرىساق، توزانغا ئۇچرىساق، مىللەتنى ئەيىبلەيمىز. ۋاي، بىزنىڭ مۇشۇ مىللەت ئۇنداق ساپاسى يوق. ۋاي، بىزنىڭ مىللەت ئۇنداق، بىزنىڭ مىللەت. ئەمما ئەيسا ئەپەندىم ھېچبىر زامان مىللىتىنى ئەيىبلەپ باقمىغان. مەن ئۇنى ئاڭلاپ باقمىدىم. 2 يىل يېنىدا يېقىن تۇردۇم. ھەر كۈنى دېگۈدەك 1-2 سائەت پاراڭلىشىمەن. چۈنكى مەن ژۇرنالىست بولغانلىقىم ئۈچۈن ئەيسا ئەپەندىم، ھە، بۇ ژۇرنالىست بولغان ئادەمكەن، جىق يەرنى كۆرگەن دەپ كۈندە ماڭا بىر ۋەزىپە قىلاتتى، 1-2 سائەت كېلىسىز، مۇڭدىشىمىز، پاراڭلىشىمىز. مىللەتنى رەنجىمەيتتى ھېچبىر زامان. ھە. يەنى خەلقىنى ناھايىتى سۆيەتتى-دە، خەلقىگە بولغان ھۆرمىتى پەۋقۇلئاددە يۇقىرىتتى. مەسىلەن، بىز ئاشۇ مەن كەلگەن ۋاقتىمدا ئەيسا ئەپەندىمنى كۈندۈزى ئاساسىيەتتىن ئۇيغۇرلار قورقۇپ ئۆيگە كەلمەيدىكەن. نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا خىتاي چېگرانى ئېچىۋەتكەن، ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى خىتايغا بېرىپ، مال ئەكېلىپ، مال ساتىدۇ-دە. ئەيسا ئەپەندىمنىڭ ئۆيىگە بارغاندا كۆرۈپ قالساق، خىتاي مېلىمىزنى تارتىۋالىدۇ دەپ، كۆپىنچە ئادەملەر بارمايدىكەن. بەزىسى كېچىدە كېلىدىغانلار بارتتى. ئاۋۇ سائەت 11، 12دە كېلىپ، غىپپىتاڭ كېلىپ، ئوغرىلىقچە ئانچە-مۇنچە سوۋسىلارنى نېمە قىلىپ، يوقلاپ كېتىدىغان ئىنسانلار بارتتى. ئەمما ئاساسىيەتتىن ئادەملەر ئۆز قېچىشقا باشلىغان، ئۆزىنى قاچۇرۇشقا باشلىغاندا ئەمدى. چۈنكى شۇ تۇرمۇشنىڭ سودىنىڭ كېلەكچىلىكى بىلەن. باشقا قىلىدىغان ئىش يوق. ئۇيغۇرلار ئاساسەن تىجارەت بىلەن شۇغۇللىناتتى ۋە خىتايدىن مال ئەكەلگەن. شۇنىڭدىنمۇ رەنجىمىگەن ئەيسا ئەپەندىمدە، ھېچبىر ئۇيغۇر رەنجىمىگەن. بۇ ئادەمنى ھەقىقەتەن تەسىرلەندۈرىدىغان بىر ئىش. ئانىڭدىن كېيىن بۇ ئەيسا ئەپەندىمنىڭكى بىر خىسلىتىنى ياخشى كۆردۈم. ھېلىقى لىدەرگە خاس بىر خىسلەت. بۇ ئەيسا ئەپەندىم، مەن ما گەپنى قىلسام، خەقلەر سۇيىئىستېمال قىلىۋالارمىكىن، بۇنىڭدىن پايدىلىنارمىكىن، بۇنىڭدىن خاراكتېرىنى باشقا بۇراپ كېتەرمىكىن دېمەيتتى. ئەمما تارىخىي ھادىسىلەرنى توغرا سۆزلەيتتى، ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەنلەرنى. توغرا دەيتتى، توغرىسىنى سۆزلەيتتى. ھەرگىز ئۇنى مۇبالىغىلەشتۈرمەيتتى. توغرىسىنى سۆزلەيتتى. شۇڭا ھازىر نۇرغۇن ئادەملەر شۇ ئەيسا ئەپەندىمنىڭ يازغان ئەسلىمىسىدىكى، قىلغان سۆزلىرىدىكى بەزى نەرسىلەرنى تۇتۇۋېلىپ تۇرۇپ، نېمىسىگە تەتۈر قويۇن چىقىرىۋاتقان ئىنسانلار بار ھازىر. ئەيسا ئەپەندىم بۇ تارىخقا سادىق قالغان بىر ئادەم. بۇ تارىختا نېمە ئۈچۈن دەيدىغان بىر گەپ بولمايدۇ. بۇ تارىخ تەكرارلانمايدۇ. بۇ تارىخ، تارىخ كەتتى. تارىخىي شەخسلەرگە باھا بەرگەن ۋاقتىدا بايا دولقۇن ئەيسا ئەپەندىم ناھايىتى ياخشى ئىزاھلاپ ئۆتتى. بۇ ھېلىقى ئەينى ۋاقىتتىكى دۇنيا كونجۇنكتۇرى، دۇنيا ۋەزىيىتى، دۇنيانىڭ تەڭپۇڭلۇقى دەيدىغان نەرسە بار. شۇ ۋاقىتتىكى تارىخىي شارائىتقا قاراپ تۇرۇپ باھا بېرىشىمىز كېرەككى، ھازىرقى ۋەزىيەت، ھازىرقى كاللىمىز بىلەن دەپ باھا بەرسەك، ئاسانلا بۇ يەردە خاتالىشىمىز. يەنى لىدەر دېيىشكە چۈشلۈك ئىنسان. ھاياتىدا ئۆزىنى 2 يىل مەن يېنىدا ناھايىتى يېقىن تۇردۇم. بىر ئۆزىنى لىدەر دەپ ئاڭلاپ باققىنى، لىدەر دېگىنىنى ئاڭلاپ باقمىدىم-دە. ئەمدى بەزى ئىنسانلار بار، ھازىر مەن لىدېر پالان مىللەتنىڭ دەۋاتىدۇ. دۇنيادا ھەقىقىي بىر لىدەر ھېچبىر زامان ئۆزىنى لىدەر دېمەيدۇ. سىلەر ئاڭلاپ باقتىڭلار، قايسى بىر لىدېر لىدېر دەپ باققان ئۆزىنى؟ بۇنداق بىر خىسلىتى بار. دېمەك، بۇ يەردە مەسىلەن، ئەيسا ئەپەندىم ۋاپات بولغاندىن كېيىن، شاھادەتكە ئېرىشكەندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتى يەنە بىر مەزگىلگىچە، تاكى 2000-يىللارنىڭ باشلىرىغىچە يەنە چەت ئەلدىكى مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىزنى ئەيسا گۇرۇھى، ئەيساچىلار دەپ ئاتاشقا باشلىدى. بۇ خىتاينىڭ بۇ بەرگەن باھاسى، يەنى ئەيسا ئەپەندىمنىڭكى بۇ يەر داۋايىمىزدىكى ئورنىنىڭ نەقەدەر يۈكسەك، نەقەدەر مۇھىملىقىنى، يەنى خىتاي ئۈچۈن نەقەدەر خەتەرلىك، نەقەدەر تەھدىت بولغان بىر ئىنسان ئىكەنلىكىنى مۇشۇ ئۆزىدىن كۆرۈۋالغىلى بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئەيسا ئەپەندىم ھەقىقىي بىر، مەن ھەقىقىي بىر لىدېر دەپ قارايمەن. مەيلى سالاپەت، بايىقى ئۆزىنىڭكى نۇرغۇن ئالاھىدىلىكلىرى بار. ئويلاپ بېقىڭلار، 90 ياشقا كىرگەن ئادەمنىڭ تۇتۇۋېلىش قابىلىيىتى 20 ياشلىق يىگىتلەرنىڭكىدىن كۈچلۈك تۇتۇۋېلىش قابىلىيىتى. شۇ دەرىجىدە يۇقىرى. زېھنى ئوچۇق. شۇنداق زېھنى ئوچۇق. ئاللا رەھمەت ئەيلىسۇن. نېمە، بىر نېمە، مۇشۇ پەرھاتنىڭكى نېمىسىنى بىر نېمە قوشۇپ قوياي، ناھايىتى توغرا گەپ قىلدى پەرھات. تارىخىي نېمىلەردە بولغان ئىشلارنى ئاشۇ بولغان شەكلىدە ھېچقانداق نېمىنى يوشاماي، ئىسا ئەپەندىم، يا ھېچ ئاشۇرماي، كېمىتمەي، ئاشۇ پېتى، شۇ پېتى دېگەن، بىزنىڭ مەسىلەن، ئۆزىنىڭكى ئەسلىمىلىرى، نېمە، تارىخى بار. مەسىلەن، ئەسىر دوغۇ تۈركىستان ئۈچۈن دەپ مەمەتئېلى تاشچى يازغان كىتاب. شۇ كىتابنىڭكى يېزىلىش جەريانىدا بەزى نېمىلەرنى ئىسا ئەپەندىم دەيتتى، مەن يېزىۋالاتتىم ئەمدى. ئەندىن كېيىن مەمەتئېلى تاشچى كېلەتتى، مەمەتئېلى تاشچىغا بېرەتتى. بەرسەك، بەزى نېمىلەردە مەنمۇ ھەيران قالاتتىم-دە، مەسىلەن، ئەمدى ئاشۇ بولغان ئىشلارنى شۇ، يا ئىسا ئەپەندىم، بۇ بۇنداق دېسىڭىز، بۇ بىر خاتا بىر نېمە، بىر خاتا بىر چۈشەنچە بولۇپ قالمامدۇ خەقتە؟ ماندا دەپ دەۋاتىسىز، ئەپەندىم، بۇ تازا نېمە بولمىدى بۇ يەردە دېسەم، ياق بالام، ئاشۇنداق بولغان، شۇنىلا دېيىش كېرەك. ھە. مەن شۇ پېتى دەيمەن دەپ، ئاشۇ ئۆزىنىڭكى تارىخىي ئاشۇ ئەسلىمىسىدە بولغان ئىشنى ئەينى پېتى نېمە قىلغان. چۈنكى شۇ چاغدا، شۇ شارائىتتا ئۆزى ئىشەنگەن نېمە يولدا ماڭغان گەپ ئىسا ئەپەندىم. ئەمدى خەلقىمىزگە بىر ئەركىنلىك نېمە قولغا كەلتۈرۈش ئۈچۈن. ئۇندىن كېيىن يەنە شۇ چاغدىكى قىيىنچىلىقلاردا بىر نېمە دەي. مەسىلەن، يىغىنلارغا باراتتۇق. ئىسا ئەپەندىم نېمە دېدى؟ پروتوكول نېمىسىدە، دۆلەتنىڭكى، مەسىلەن، ئىستانبۇل نېمىسىنىڭ پروتوكول نېمىسىدە كىرگەن. شۇنىڭغا ھەر قانداق يەردىن چەت ئەللىك مېھمان كېلەمدۇ، چوڭ ئادەملەر كېلەمدۇ، ئىسا ئەپەندىمنى بۇلار چاقىراتتى نېمىگە، يىغىنلارغا. چوڭ مېھمانخانىلارغا يىغىنغا باراتتۇق شۇ ئادەمنى كۈتۈۋېلىش نېمىگە، رېسېپشنلارغا. بارغان چاغدا، قايتىپ كېلىدىغان چاغدا، ئەمدى تاكسىگە پۇل يوق. ھە. شۇ نېمە، قىينىلاتتۇق-دە، قىينالغاچقا ئىسا ئەپەندىم دەيتتى، ئەپەندىم، ماڭامدۇق دېسەم، ئۆمەر بەگ ئوغلۇم، بىراز ساقلاپ تۇرايلى، بىرەرسى چىقىپ قالارمىكىن، بىزنى ئاپىرىپ قويىدىغان دەپتە. ھە. ساقلاپ تۇراتتۇق، تۇرغاندىكى ئەڭ نەچچە قېتىم مۇشۇ نېمە كۆرۈپ قېلىپ، ھازىر ئەمدى رەھمەت دېيىشىمىز كېرەك. ئەكمەلىدىن ئېھسانئوغلى ئۇ چاغدا بۇ ئىسلام تەشكىلاتىنىڭكى كۈلتۈر نېمە مەركىزى بارتتى. شۇنىڭكى باشلىقىتى، ئۇ چوڭ ماشىنىسى بىلەن كېلەتتى. كېلىپ، يا، بولدى، مەن ئاپىرىپ قوياي دەپ، بىر قېتىم ئۆزىنىڭ ئۆيى مۇشۇ نېمىدە ئاپىرىپ قويدى. ئىككىنچى قېتىم كۆرگەن چاغدا بىزنى، مېنى چاقىرىپ، بولدى، مېنىڭكى ماشىنامنى سىلەر باشقا نېمە تۇتماڭلار، مېنىڭكى ماشىنام سىلەرنى ئاپىرىپ قويسۇن، دەپ، بىر نەچچە قېتىم شۇ نېمىنىڭكى ماشىنىسى بىلەن باردۇق. ئىككىنچىسى، ئاندىن كېيىن شۇ چاغدا مۇستافا بەي، مەن ئۇنتۇپ قاپتىمەن ئىسمىنى، ئىستانبۇلنىڭ مۈفتىسى بارتتى. مۈفتىسى ئۆزى باشقا ماشىنىدا كېتىپ، مەن ماشىنا تاپماي كېتىمەن، سىلەر بۇندىن كېيىن ئۆمەر، ئىسا بەي benim arabamda gidecek. Herhangi bir yere gitseniz, benim arabam sizi götürecek، دەپ، شۇنداق دەپ بىزنى، مېنىڭ ماشىنام سىلەرنى ئاپىرىپ قويدى دەپ، شۇنىڭ بىلەن شۇ ماشىنا بىلەن بارغان. ھەتتا ئىشقا ئاتاكۆيدىن ئاپتوبۇسقا چۈشۈپ، ئاقسارايغا كېلەتتۇق. ئاقسارايغا ئاپتوبۇس بىلەن كەلگەن بىر نەچچە قېتىم كېلىپ، لېكىن ئىسا ئەپەندىمنىڭ پۇتىنى دەسسىۋېتىپ بىرسى ئاشۇ ئاپتوبۇسدا. ئىسا ئەپەندىم پۇتى ئاغرىپ كېتىپ، شۇندىن كېيىن، ۋاي بۇلار مۇشۇ بىر ئەپۇمۇ سورىمىدى، پۇتۇمنى دەسسىۋەتتى دەپ، شۇنىڭدىن كېيىن بىز بىر تاكسى نېمىسى بىلەن سۆزلىشىپ، ھەپتىدە ئىككى قېتىم، ئۈچ قېتىم شۇ ئەپ كېلەتتى. مۇستافا بەي دەپ بىر شوفۇر بارتتى. ئەزەن نېمىدە، ئۇمۇ تاتارتى. تاتار مۇستافا بەي شۇ ئەكەپ قوياتتى. يەنى ئىسا ئەپەندىمنى ئەكېلىپ، ئىشخانىغا ئەپ كېتەتتى. يەنى قانچىلىك ھېلىقى قىيىنچىلىقلاردا بۇ داۋانى ئېلىپ بارغانلىقىنى چۈشەندۈرۈش ئۈچۈن بىر دەپ قويدۇم. رەھمەت، ئۆمەر بەي، پەرھات بەي، ھەممىڭلارغا كۆپ رەھمەت. شىمدى، ھەقىقەتەن، ناھايىتى ئاددىي-ساددا. بىزمۇ، بىز تۇنجى قېتىم ئىسا بەينى بىلىشىمىز، بۇ شىنخۇا خەۋەر ئاگېنتلىقىنىڭ ئۇزۇن يىل تۈركىيەدە ياشىغان بىر مۇخبىرى بارتتى، لى شەندې دەيدىغان. بېيجىڭدە بىر كونفېرانس بېرىدىكەن، تۈركىيە توغرىسىدا بىر كونفېرانس بېرىدىكەن. ئۇ كونفېرانسنى ئاڭلىغىلى باردۇق بىز، ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلار. تۈركىيەنى ئاڭلىتىدىكەن، تۈركىيەنىڭكى خىتاي سىياسىتىنى. بۇ مىڭلارچە ئادەم قاتناشقان يىغىن. ئاشۇ يەردە ئىسا گۇرۇھى تۈركىيەدە مۇشۇ خىتاينى بۆلۈش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ، تۈركلەر قاتتىق قوللايدۇ بۇلارنى دەپ ناھايىتى چوڭ ئاڭلاتتى، ناھايىتى كۆپۈرۈپ ئاڭلاتتى. بىز بەك پەخىرلەندۇق. كېيىن كەلگەندىن كېيىن مەنمۇ ئىستانبۇلدا ئاشۇ ئاتاكۆيدىكى ئۆيىگە ئاخشام مەخپىي بارغانلاردىن بىرى ئىدىم ئۇ ۋاقتىدا. ئاشۇ بېرىپ ئۆيگە كىرىپ ھەيران قالدىم، يەنى ناھايىتى ئاددىي-ساددا، كىچىك پېئىل، ئاشۇ بىزنىڭ ۋەتەندىكىلەردەكلام ئاشۇ زاغرىنان تىلى بىلەن ناھايىتى تەسىرلىك سۆزلەيتتى. بەك ماڭا ناھايىتى خوش ياققان گەپلىرى. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ھەمدە تۆۋەندە ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، تۈركىيات ئىنستىتۇتىدا ئوقۇتقۇچى، ھازىر ئەيسا يۈسۈپ ئابلىكىم ۋەقپىنىڭكى رەئىسى ئۆمەرقۇل ئەپەندىگە سۆز بېرىمەن. ھەمدە ئۆمەرقۇلنىڭ ھەم ئەيسا يۈسۈپ ئابلىكىمنىڭ ۋەقپى باشلىقى، ھەم ئاشۇ ئىسا بەينىڭ يېنىدا ئۇزۇن يىل بىرگە قوللاپ قۇۋۋەتلىگەن پروفېسسور دوكتور ئابدۇلقادىر دونۇق خوجانىڭكى، مۇئەللىمنىڭ ئوقۇغۇچىسى ئۆزى، بۇ شەرقىي تۈركىستان توغرىسىدا دوكتورا ئىلمىي ماقالىسىنى يازدى. كېيىن ئىسا بەينىڭ 48 يىللىق مۇجادىلە ھاياتىنى كىتابنى قايتا نەشرگە تەييارلاپ نەشر قىلدى. ھەر دائىم ھەم ئىجتىمائىي تاراتقۇلاردا، ھەم باشقا ژۇرناللاردا شەرقىي تۈركىستان توغرۇلۇق كۆپ ماقالىلىرى بار، دوكلاتلارنى بېرىۋاتىدۇ. ئەركىنكان داۋاملىق دەيدۇ، ئۆمەرقۇل بىزنىڭ مارالبېشلىق دەيدۇ، ئۆزى تېگى مارالبېشتىن بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ. ئۇنىڭ ئۈچۈن تۆۋەندە ئۆمەرقۇل ئەپەندىگە سۆز بېرىمەن، ئۆزى ئارخىپلارغا كىرىپ يازغان. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن قانداق بىر كىشى ئىدى؟ سىز ھاياتى توغرىسىدا نېمىلەرنى دېمەكچىسىز؟ بۇيرۇڭ، ئۆمەر بەي. Ses gelmiyor. Şimdi geliyor mu? Geliyor, geliyor. Buyurun. Peki, çok teşekkür ediyorum. Öncelikle vefatının 25. sene-i devriyesinde rahmetli İsa Bey ve dava arkadaşlarını Burada saygı, hürmet, özlemle yad ediyorum. Ruhları şad olsun. İnanıyorum mekanları cennettir. Bizlere de onlara komşu olmayı yüce Yaradan nasip etsin. Amin. 5'te başladık, saat 6.30 oldu. 1,5 saattir İsa Bey konuşuluyor. Evet, burada İsa Bey'i konuşanlar benden şanslılar. Çünkü onlar İsa Bey'i bizzat gördüler, onunla yaşadılar, beraber çalıştılar. Ilgar abi zaten evladı, beraber yaşadı. Onların tanımasıyla benim tanımam biraz tabii farklı. Ama şöyle söyleyeyim, ismini de zikrettiniz. Benim doktora hocam Abdülkadir Donuk, 2003 yılında ders dönemini bitirip beni yanına çağırıp, "Evladım, işte bu haftaki yazımda da yazdım onu. Sana Osman Batur'u doktora tez konusu olarak verelim," dediğinde biz de şerefle kabul ettiğimizi ifade etmiştik ve kalkıp kütüphanesinden İsa Bey'in, yine Ömer Kanat Bey'in ifade ettiği 1984'te Mehmet Ali Taşçı tarafından yapılan çalışmayı bana uzatıp, "Evladım, bununla beraber başlayalım," dedi. Ben İsa Bey'i o kitabı okumaya başladığımda öğrenmeye başladım. Ve sizi temin ederim, 3 günde ben o kitabı bitirdim. Hacimli bir kitaptır o. 600 sayfaya yakındır ve böyle küçük puntolarla basılmış bir eserdir. Bana çok şey öğretti İsa Bey. Bir dava adamı nasıl olmalı? Yine Ömer Bey'in dediği gibi mütevazi insan nasıl olmalı? Azimle çalışmak insana neler kazandırabilir? Düşmanın büyüklüğüne bakmadan, onun hileleri, desiselerini öğrenince, onunla nasıl mücadele edilebileceğini, yokluklar içerisinde nasıl bir mücadele içerisinde olabileceğini ben İsa Bey'in o hatıratını okuduğumda öğrendim. Hatta İsa Bey'in bununla ilgili, yani İsa Bey'le ilgili söylenenleri tekrar etmeyeyim ama birkaç hususu da belirtmek isterim. Evet, bize bugün nasip oldu. İsa Bey'in hatıratının 1980'e kadarki kısmını yayına hazırlamak, ondan sonra Diyanet İslam Ansiklopedisi'nde İsa Yusuf alttaki maddesini yazmak ve İsa Bey'le ilgili yapılan ilmi toplantılarda İsa Bey'i anlatmak ve bugün onun evlatları tarafından adına kurulmuş bir vakıfta İsa Bey'i ve onun misyonunu, onun davasını anlatma derdimiz var. Bizim de derdimiz. Ama bu anlamda şurada bir şey paylaşabilirsem, onun üzerinden de konuşmak isterim. Evet, 2006 yılında, 2016 yılında İsa Yusuf Alptekin Vakfı'nı biz yeniden ihya ettik. O anlamda Erkin abime, Ilgar abime, burada bizim ricamızı kırmayıp gelip bizimle beraber bu taşın altına elini koyanlara bu vesileyle ben çok teşekkür ediyorum. Bununla beraber şunu ifade etmem gerekir. Her Doğu Türkistanlı, samimi olarak bunu söylüyorum, düşünmeli. Ne düşünmeli? Ya, vefatının üzerinden 25 yıl geçmiş. 25 yıl, çeyrek asır geçmiş. Bir insan Türkiye gibi 80 milyonluk bir ülkede ismi söylenince davası, davası söylenince ismi hatıra geliyor. Ve bu insanlarla gidip eğer siz Doğu Türkistan'da herhangi bir bürokrata, milletvekiline, üniversite hocasına, iş adamına bir yere gitseniz, bunu Doğu Türkistan açılsa bu insanlar diyorlar ki, "İsa Yusuf Alptekin'i biliyor musun?" Bu çok önemli bir şeydir. Bence her Doğu Türkistanlı bu soruyu kendine sormalı. Yani neden İsa Bey vefatının üzerinden 25 sene geçmesine rağmen hala Türkiye'de bu kadar sevilen, takdir edilen, ismi unutulmayan bir insandır sorusunu sormalı ve bunun cevabını alarak hele hele bugün Doğu Türkistan'la ilgili teşkilatlarda görev yapan insanlar bunu sormalı. Ve orada ben bunu kendime soruyorum. Ben Maralbaşılı olarak, Türkiye'nin Trabzon ilinden birisi olarak ben bunu kendime soruyorum. Evet, İsa Bey gibi olamayız herhalde. Hatta ismini vermeyeceğim ama birisi ona hakaret edince, yazdığı tezde onu Çin ajanlığıyla itham edince, bu da kendisine ifade edildiğinde sözü şu oluyor İsa Bey'in. Birisi diyor bana hakaret edip kendi nefsini, gönlünü hoş tutuyorsa, Aslında benim ona yapmış olduğum bir iyiliktir bu. Evet, biz İsa Bey olamayız. Anladık onu. Ama onun gösterdiği yolda ilerlememiz de gerekiyor. Onu öğrenmemiz gerekiyor. Açıkça üzüldüm bu akşam. Neye üzüldüm? Bu kadar emek harcandı. İşte dünyanın dört tarafı, Amerika'dan, Almanya'dan, Türkiye'den, Ankara'dan, İstanbul'dan toplanmışız. Ya, bakıyorum, şimdi kaç kişi var? Herhalde 20 kişi varız yokuz, değil mi? Evet. Şimdi enteresandır. Çok uzatmayacağım. Yani çok söylenecek söz var ama bundan herhalde 5-6 ay kadar önce İsa Bey'le ilgili işte elinde bir belge vardı. Bunu paylaşmadı, gizledi diye bir iki şey çıkmıştı. Bir de mal bulmuş mağribi gibi buna sarılıp İsa Bey'e kinlerini kusmak isteyen insanlar bunun üzerinden bir şey yapmıştı, bir şeyler söylemişti. İsa Bey'i anladığım kadarıyla bilhassa Uygur toplumu anlayabilmiş değil. İsa Bey'i okumadıkları, İsa Bey'i araştırmadıkları, İsa Bey'i ve dava arkadaşlarını, ben Ömer Kanat Bey'e çok teşekkür ediyorum. Yani bir cümle söyledi. Aslında çok çok Uygur toplumunun net tavrını ve durumunu ortaya koyuyor. Ne dedi? Dedi ki İsa Bey'i anlayacak adam eksikliği vardı yanında. Yanında bir sürü insan vardı ama 1948'de Mesut Bey'i, Buğra Bey'i anlayamadıkları gibi hür dünyaya çıktıktan sonra da 1990'lı yıllarda da İsa Bey'i az anlayan, anlayan insan sayısının azlığını onun bizzat yanında bulunmuş Ömer Kanat Bey söylüyor. Bunlar üzerine düşünmemiz gerekiyor. Şimdi rahmet olsun yine Rıza Bekim Paşa, zannedersem 2004 yılındaydı. Tarihi yanlış hatırlamıyorum, 2004 veya 2006'da Kaşgarlı Mahmut Sempozyumu düzenlediğinde İstanbul'da Vefa Lisesi'nde 400 kişilik salon vardı ve o salonda 15 kişi vardı. Rahmetli Paşa'ya demiş, çıktı, ben konuşmamı yaptığımda demiştim ki, İsa Beyler 1948 yılında Doğu Türkistan'da toplantı yaptıklarında tıklım tıklım dolardı salonlar. Ve bu salonlar dolduğunda insanların eve gitme garantisi yoktu. Hür dünyaya çıktık. Derdimiz Doğu Türkistan diye bir derdimiz var. Bunu anlatacağız. Ama hür dünyada gelip de herhalde arkadaşlar bunları çok iyi biliyorlar. Bu konuların hepsine vakıflar. Burada bir sempozyum düzenleniyor. Doğu Türkistan anlatılıyor. Katılan insan sayısı iki elin parmaklarını zor geçiyor. Burada da isterdim ki bu akşam İsa Bey konuşulacak ya, Doğu Türkistanlılar burayı yıksınlar. Bu program katılanların o kadar fazlalığı dolayısıyla el vermesin konuşturmaya bizi. O zaman derdim ki evet, İsa Bey anlaşılmış. İsa Bey yapacaklarını yapmış. Onun arkasından gelenler İsa Bey'i iyi bir şekilde anlatmışlar demek. Oturacağız, o zaman iğneyi kendimize batıracağız. Ben kardeşiniz olarak söylüyorum. İçinizde en genciniz benim. Ama bunları söylemek benim hem ilmi ahlakıma hem de o insanların aziz hatırasına saygı anlamında gerekli olduğunu düşünüyorum. İşte yine bir gurur duydum bu akşam ama bu olumsuzlukların yanında gurur duyduğum bir şey var. İsa Bey'i tanıyan, İsa Bey'in yanında hasbelkader bulunmuş olan, onunla teşriki mesaisi olmuş olan bugün şu güzide insanlar Doğu Türkistan davası gidiyorlar. İsa Bey 1925'te Batı Türkistan'a, Endican'a gittiğinde, Taşkent'e gittiğinde Özbeklerin milli şairi Çolpan'la karşılaşmıştı. Ve Çolpan ona demişti ki, İsa Beyciğim, bizim en büyük eksikliğimiz yetişmiş insan eksikliğimiz. Hani birileri diyor ya İsa Bey adam yetiştirmedi diye. O zaman İsa Bey adam yetiştirmedi diyorlarsa onların 1948'de ekmiş olduğu fikirlerin yetiştirdiği Nizamettin Hüseyin Efendileri, Nizamettin Hüseyin Efendilerin yetiştirmiş olduğu Dolkun İsa'ları, İsa Beylerin Türkiye'de yetiştirmiş olduğu, yanında bulundurmuş olduğu Ömer Kanatları, Erkin Emetleri, Erkin Ekremleri, Ferhat Yorunkaşları görsünler o zaman bu insanlar. O zaman ellerini vicdanlarına koysunlar ve İsa Bey değerlendirmesi yapsınlar. Yine İsa Bey'i Ömer Kul neden seviyor? Bazen ben de eleştiriliyorum bu anlamda. Neden bu adamı bu kadar seviyorsun, bu adamı diyorlar. Niye sevmeyeyim ki? Niye sevmeyeyim? Ben bu adamın hayatını okuduğumda 1948 yılında Doğu Türkistan'da çıkardıkları bir gazeteye Erk adını verdikleri için, anlamını söylememe gerek yok. Erk adını verdikleri için, onun üstüne dilde, işte, fikirde birlik yazdıkları için, yanına ırkımız Türk, dinimiz İslam, yurdumuz Türkistan yazdıkları için ben değil, bütün insanlık sevmeli. Bütün Türk dünyası sevmeli. Ben değil, İsa Bey öncelikle bu minvalde düşünen, hedefi, gayesi bu olan herkes İsa Bey'e sahip çıkmalı, İsa Bey'i sevmeli. İsa Bey diyorlar ki, hocam niye bu kadar çok seviyorsunuz? Çünkü İsa Bey'in bir vasiyeti var. Neydi vasiyeti İsa Bey'in? Diyor ki, vasiyetimdir size. Kutuplarda dahi olsa sizden bir kişi Doğu Türkistan davasını anlatmanızı isterse, iki eliniz kanda da olsa gidip anlatınız. Ne yapalım? İsa Bey'in vasiyetini yerine getirmeyelim mi? İsa Bey diyor ki, vefatına yakın, ben Doğu Türkistan davasını Türk milletine emanet ettim. Ne yapalım? Emanete ihanet mi edelim? Mümkünatı var mı bunun? Yine söyleyelim. Bugün bakınız, Doğu Türkistan Vakfı'nın kurucusu İsa Bey. Onun bugün başkanı Doğu Türkistan Vakfı'nın yetiştirmiş olduğu bir insan. Doktor Muhittin Can Uygur. Verdikleri burslarla beraber. Ne yapalım? İnsanoğlu çürük çıkıyorsa, İsa Bey'in Kıbrıs'a göndererek, okutmak için göndererek bin bir rica ile yapmış olduğu insanların sonra ne haltlar işlediğini burada konuşmayayım. Ama İsa Bey'i öncelikle bir anlayalım. Mesela şu anda toplantıya katılacağım diye gidemedim. İstanbul'un en büyük camilerinden birinde, daha yeni yapılan Büyük Çamlıca Camii'nde İsa Bey adına bu akşam mevlid okunduk. Sadece İsa Bey adına değil, bütün vefat edenlerimiz, Doğu Türkistanlı şehitlerimiz, meftun olanlarımız adına orada bu akşam bir mevlid okuttuk, Kur'an okuttuk. Bu teklifi gidip camiye yaptığımızda, cami imamına, müftüye yaptığımızda İsa Bey'in adını duyup o insanların nasıl elimizden ne gelirse yapabileceğimizi yapalım dediğini gördüm. Bakınız, Erkin Hocam, siz bahsettiniz. Rasim Cinisli Bey, Rabbim uzun ömür versin. Onun Bir Devrin Hafızası adlı eserinde İsa Bey'in Erzurum'da gidip konferans vermesi sırasındaki anekdotu bence her Doğu Türkistanlı'nın kulağına küpe olmalı. Diyor ki, Erzurum'a yaklaştık. Trendeyiz. Etrafta insanları görmeye başladı İsa Bey. Kalabalık var. Tren hareket ediyor gara doğru. Ve etrafında insanlar bağırıyorlar, çağırıyorlar, alkışlıyorlar. İsa Bey o mazbut mütevazi haliyle Rasim Bey'e diyor ki, Rasim Bey efendiciğim, trenimizde bir devlet büyüğü mü var? Diyor ki Rasim Bey, bunu bana dediğinde dedim ki, evet efendim, trenimizde bir devlet büyüğü var. Efendim, kimdir o? Beni de tanıştırsanız, sıkıntılarımızı anlatsak ona diyor. Bunun üzerine Rasim ağabey diyor ki, efendim, devlet büyüğümüz sizsiniz diyor. Bakınız, İsa Bey'e böyle bakılıyordu. Bundan Doğu Türkistanlı kardeşlerimiz, büyüklerimiz ders çıkarmayacaklar. Neden ders çıkaracaklar? Ben bilmiyorum, ikinci tur olacak mı Erkin Hocam? İkinci tur 1 dakikadan olacak, çok kısa ama bitirsek iyi olur. Evet. Ben İsa Bey'i Doğu Türkistan'da bir kütüphane açıp adına Yusuf Has Hacip verdikleri için, ben İsa Bey'i yine 1948'de, 47'de iktidara geldiklerinde kurdukları matbaaya Altay adını verdikleri için, ben İsa Bey'e 1951-52'de Hindistan, Srinagar, Keşmir'e çıktıklarında Sefa Kadal'da kendisini Amerika'ya getirmek üzere Amerikalıların yaptığı teklife vatandaşım, kardeşim, halkım ne olacak? Onları da beraber götürecek miyiz? Deyip, hayır, onları getiremeyiz cevabını alınca Amerikalıların bu teklifini reddettiği için, Bakınız, bunu çok kullanmazlar belki ama ben şunu biliyorum. Türkiye'ye yerleşip Hicaz Kurultayı'nda alınan kararlar gereğince Tayvan'la ilişkilerini bitiren Mehmet Emin Buğra ve İsa Yusuf Alptekinlerin 1960'lı yıllardan itibaren İsa Bey'e Tayvanlıların "Gelin size burada bir bina alalım, halinizi görüyoruz, perişan bir haldesiniz. Bunun bir katında oturun, diğerlerini kiraya verin, beraber çalışalım" teklifini ben halkımın vermiş olduğu yetkiyi onun rızası olmadan kullanmam dediği için, o teklifi reddettiği için ben Batı Türkistan'da öğrenmiş olduğum milliyetçi mukaddesatçı çizgisinden 1995 yılının 17 Aralık'ındaki vefatına kadar çizgisinde hiçbir sapma olmadığı için, dostuna ihanet etmediği için, davasını her zaman ailesinden bile önde olarak tuttuğu için İsa Bey'i seviyorum. İsa Bey'i bütün Doğu Türkistanlıların da bu anlamda ilk olarak şu hatıratını her Doğu Türkistanlının okuması gerekiyor. Bahsettiğimiz işte o okumayı yapmış olsalardı İsa Bey bir belge saklıyor gibi aciz bir fikre sahip olmazlardı. Evet. Çok, çok teşekkür ederiz Ömer Bey. Siz de İsa Bey'i sevdiğiniz için biz de sizi seviyoruz. Allah razı olsun. Onun için gerçekten o kitabı okumasını tavsiye ederim. Bugün pek çok öğrencilerimiz de katılıyor. Doktora, yüksek lisans öğrencilerimiz. Ömer Bey'in, İsa Bey'in hayatı anlatılan bu kitabı herkesin okumasını, özellikle bizim Uygur gençlerin okumasını istiyorum. İsa Bey gerçekten iyi bir Türkçüydü yani, Türk milliyetçisiydi. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى كۆرەلمىدى، ئەمما تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولغان ۋاقتىدا 1993-يىلى ئانتاليادا، شۇ ئۆمرىنىڭ ئاخىرقى يىللىرى ئىدى، تۈرك دۇنياسى قۇرۇلتىيى بولدى. بۇ قۇرۇلتايدا شۇ ۋاقىتتىكى پۈتۈن تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭ لىدەرلىرى، نۇرسۇلتان نازاربايېۋتىن ئىسلام كېرىموف، تۈركىيەدە ئۆزال، ئىنۆنۈ، ئو زامان شەي ۋاردى. ھەممىسى قاتناشقان ئۇ يىغىندا پۈتۈن ئۇ مۇستەقىل دۆلەتنىڭ لىدەرلىرى بىزنىڭ ئاقساقىلىمىز دەپ ئالدى بىلەن بېرىپ، ئىسا بەينى قۇچاقلاپ سۆيۈپ، سەھنىگە ئولتۇرغان ۋاقتىدا مەن بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن ناھايىتى پەخىرلەنگەنتىم. بەك خۇشال بولغان، ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولغاندا، بالام، خۇدايىم بۇيرۇسا بىزگىمۇ نۆۋەت كېلىدۇ دېگەن، كۆرەلمەي ئالەمدىن ئۆتتى. ئىنشاللا بىزگە كۆرۈشكە نېسىپ بولسۇن. ئەمدى بۇ سائەت 2 سائەت بولاي دەپ قاپتۇ يىغىن باشلىغىلى. شۇڭا ئەڭ ئاخىرىدا بىر ئۈمىد، ئارزۇ، تەمەننى، مۇنداق بىر سۆزلەر بىلەن بىرەر مىنۇتتىن مۇنداق قىلىپ تۈگەتسەك دەپ ئويلايمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى، ئەلۋەتتە ئاڭلىتىدىغان نۇرغۇن نەرسە بار. ئىسا بەينىڭ ھەتتا بىز جىق تەرىپىنى ئاڭلىتالمىدۇق بۈگۈن. مەسىلەن، بۇ ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتى، دۇنيا ساياھىتىگە چىقتى، نېمىلەرنى قىلدى، بۇلارنى ئايرىم-ئايرىم كونفېرانس تېمىسى بولىدىغان نەرسىلەر، ئەمما بۇنى ئاڭلىتىدىغانغا ۋاقىت يەتمىدى. شۇڭا بىرەر مىنۇتتىن بىر ئۈمىد، ئارزۇلار بىلەن، بىر تەكلىپلەر بىلەن ئاخىرلاشتۇرساق، مەرھەمەت، دولقۇن ئەيسا ئەپەندى. كۆپ رەھمەت. دېگەندىكىدەك دېيىلىدىغان گەپلەر خېلى كۆپتى. شەخسەن مېنىڭمۇ دەيدىغان، مەن ئۆزۈممۇ ئەيسا ئەپەندىمنى ۋەتەندە ئاڭلىغان ۋە كېيىن تۈركىيەگە چىقىپ كۆرۈش پۇرسىتىگە سازاۋەر بولغان، سۆھبەتلىشىش پۇرسىتىگە بولغان بىر ياش، شۇ ۋاقىتتا ياشتۇق ئەمدى. بۇ سۈپىتىم بىلەن ناھايىتى دەيدىغان بىر خاتىرىلىرىمىز بارتى. مەن ئەمدى ئەيسا ئەپەندىمنى دېگەندىكىدەك ۋەتەندە 88-يىلى بىز ئوقۇغۇچىلار ھەرىكىتىنى ئېلىپ باردۇق. شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە ۋاڭ يىمونىڭ، جانابىنىڭ، ئامىدىن نىيازىنىڭ شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا كېلىپ سۆزلىگەن دوكلاتلىرىدا تۇنجى ئاڭلىغان ئەمدى. سىلەرنىڭ قىلغان بۇ ھەرىكىتىڭلار، بىز ئابىيەتتە كۆپرەك ۋەتەن سىرتىدىكى پائالىيەتلىرى توغرۇلۇق توختىلدى. ئەمدى ۋەتەننىڭ ئىچىدىكى نېمىسىنى شۇ ۋاقىتتا ئاڭلىغان. چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاڭ يىمونىڭ ھۆججەتلىرىدە سىلەرنىڭ قىلغان بۇ ھەرىكىتى ھېچكىمنى خوش قىلمىدى، ئەيسادەك مىللىي مۇناپىقلارنى، ۋەتەن خائىنلىرىنى خوش قىلدى، ئەيسا گۇرۇھىنى خوش قىلدى، دالاي گۇرۇھىنى خوش قىلدى دېگەن سۆزلەرنى ئىشلەتكەن ۋاقتىمىزدا، كىمدى بۇ ئەيسا؟ بىلمەيتتۇق، چۈنكى بىزنىڭ تارىخىمىزدا بولمىغاندىكىن. كېيىن ئاندىن بىزنىڭ پروفېسسورلىرىمىز، ناھايىتى ئۇستىلىق بىلەن سىلەرگە مۇشۇنداق بىز ۋاڭ ئېنمونىڭكى جانابىنىڭ سۆزلىرىدە مۇشۇنداق بىر ئىسىم ئۇچرىدى، سىلەر خاتا چۈشىنىپ قالماڭ، سىلەر بىز بۇ توغرىلىق سىلەرگە مەلۇمات بېرەيلى دەپ ناھايىتى ئۇستىلىق بىلەن بۇلارنىڭ مەمتىمىن بۇغرانىڭ، ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەرنىڭ چەت ئەلدە قىلغان پائالىيەتلىرى توغرىلىق بىزگە سۆزلەپ بېرىپ، شۇ ۋاقىتتا بىلگەن. شۇنىڭ بىلەن بىر مۇھەببەت. كېيىن ئانىڭدىن كېيىن ھاجى ياقۇپ رەھمەتلىك ئۇستازلىرىمىزدىن، ئۆمەرقۇل ئەپەندى ئىسمىنى زىكىر قىلىپ ئۆتتى، نىزامىدىن ھۈسېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۆتكۈر ئەپەندى، مۇشۇلارنىڭ ھەممىسى بىلەن بىز سۆھبەتلىرىمىز جەريانىدا مەخپىي بىزلەرگە مۇشۇ ئەيسا ئەپەندى، مەمتىمىن بۇغرالارنىڭ ۋەتەن ئىچىدە قىلغان پائالىيەتلىرى، چەت ئەلدىكى پائالىيەتلىرى ھەققىدە قۇلاق مولىسى بولۇپ نۇرغۇن نەرسىلەرنى ئاڭلىغان. ئۆمەرقۇل ئەپەندى دەپ ئۆتتى، 1947-يىلى ئۈرۈمچىگە چىقىپ، بۇلار نەنجىدىن ئالتاي نەشرىياتىنى قۇردى. شەرقىي تۈركىستان تارىخى دېگەن كىتابلارنى باستى مۇشۇ يەردە. تۇنجى قېتىملىق شەرقىي تۈركىستان تارىخىنىڭ مەمتىمىن بۇغرانىڭ كىتابى ئالتاي نەشرىياتىدا بېسىلغان. پولات قادىرنىڭ ئۆلكە تارىخى دەيدىغان كىتابلار ئالتاي نەشرىياتىدا قىلىنغان. ئالتاي نەشرىياتىنىڭ قارمىقىدا يۈسۈپ خاس ھاجىپ كۇتۇپخانىسى دەپ ئېچىلغان. ئەيسا ئەپەندى 1930-يىلى دۇنياغا ئىككى قېتىم، بىرسى ۋەتەندىكى ۋاقىتتا دۇنيا زىيارىتىگە چىققان. دۇنيا زىيارىتىگە 39-يىلى چىقىپ، دۇنيانىڭ نۇرغۇنلىغان لىدەرلىرى بىلەن كۆرۈشكەن. مەسىلەن، نېھرۇ بىلەن كۆرۈشكەن، شۇ ۋاقتىمىزدا ھىندىستاننىڭ قۇرغۇچى مەھمەت گاندى بىلەن كۆرۈشكەن، پاكىستاننىڭ قۇرغۇچىسى مەمەت ئەلى جىنناھلار بىلەن كۆرۈشكەن، سۈرىيەنىڭكى ئۆز ۋاقتىدىكى باش نېمىسى، باش مىنىستىرى ئەل بۇخارىلار بىلەن كۆرۈشۈپتىكەن، ئىراقنىڭ پىرېزىدېنتلىرى بىلەن كۆرۈشكەن، پادىشاھسى بىلەن كۆرۈشكەن، تېھرانغا كېلىپ ئىراننىڭ پادىشاھلىرى بىلەن كۆرۈشكەن، ئافغانىستاننىڭ پادىشاھلىرى بىلەن كۆرۈشكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى مۇشۇ كۆرۈشۈشلەرنىڭ ھەممىسىدە ئابىياتنىڭ دەپ ئۆتكەندەك مۇشۇ خاتىرىلەر يېزىلدى. شۇنى كۆرسەك، شۇ ۋاقىت خاتىرىنىڭ ھەممىسىدە قانداق قىلىپ بۇ مىللەتنى قۇتۇلدۇرالايمىز؟ قانداق قىلىپ بۇ داۋانى خەلقئارادا بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا، بىر مۇستەقىللىق ھەرىكىتىگە بىر قوللاش قىلالايمىز دېگەن ھەرىكەتلەرنى ئېلىپ بارغان. كېيىن ۋەتەنگە چىققان، ۋەتەندىن چىققاندىن كېيىن 49-يىلى ۋەتەندىن ئايرىلغاندىن كېيىنمۇ ئىككىنچى قېتىم 70 نەچچە يىل دۇنيا زىيارىتىگە چىققان. شۇ قارايدىغان بولساق، دۇنيا زىيارەتلىرىدە نۇرغۇنلىغان، چۈنكى مەن كېيىنكى ۋاقىتلاردا بىراز ۋاپاتىنىڭ 10-يىللىقىدا بىر ئۆزۈم ئوقۇغان كىتابلار بىلەن بىر خۇلاسە نېمىسى يېزىپ چىققان. شۇ ۋاقىتتا قارىساق، 30دىن جىق دۆلەتنى زىيارەت قىپتىكەن. مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىندونېزىيە، مىسىر، سەئۇدى ئەرەبىستان، شۋېتسارىيە، فرانسىيە، ئەنگلىيە، ئامېرىكا، ياپونىيە، ئىندونېزىيە، رۇسىيە، خوڭكوڭ، فىلىپپىن، مالايشىيا، ھەتتا بىز ھازىرغىچە بېرىپ باقمىغان يەرلەرگە بېرىپتىكەن شۇ ۋاقىتتىكى ئىمكانلار بىلەن بېرىپ، شۇنىڭ دۆلەت باشلىقلىرى بىلەن، پىرېزىدېنتلىرى بىلەن، ھەممىسى بىلەن كۆرۈشكەن. ئانىڭدىن كېيىن ھازىرغىچە بىز شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە، مەسىلەن، كېيىنكى ۋاقىتلاردا شۇ تۈركىيە باش مىنىستىرىگە بولسۇن، ئانىڭدىن كېيىن ئىسلام كونفېرانسىنىڭ رەئىسلىرىگە، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ئايسېنخاۋېرگە، پاكىستاننىڭ دۆلەت رەئىسى ئايۇبخانغا، تۈركىيەنىڭ مىنىستىرىغا، يەنە ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى جون كېننېدىغا، مۇشۇلارنىڭ ھەممىسىگە، سەئۇدى ئەرەبىستاننىڭ پادىشاھى كىرال فايسالغا ئايرى-ئايرى ئىلتىماسلارنى تاپشۇرغان. بۇلارنىڭ ۋاقىت تارىخلىرى بىلەن مەۋجۇت بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى. ئاندىن كېيىن يالغۇز ئۇلارنى قىلمىغان، بىزمۇ چەت ئەلگە چىقتۇق، بىر پارچە ماقالە يازماقنىڭ قانچىلىك تەسلىكىنى بىلىمىز. قارايدىغان بولساق، شۇنى يۇرتداشلىرىمىز ئۆگىنىشى كېرەك، ئوقۇش كېرەك بۇنىچۇ. مەسىلەن، شەرقىي تۈركىستان داۋاسى دەپ ئەرەبچە بىر كىتاب بولغان. قىلىنغان، 5000 تىراژدا باستۇرۇلغان. شەرقىي تۈركىستان ئىنسانلىقتىن ياردەم ئىزدەيدۇ دەيدىغان تۈركچە كىتابى بار. شەرقىي تۈركىستان شېھىتلىرى دەيدىغان تۈركچە كىتابى بار. تۆمۈر پەردە ئارقىسىدىكى مۇسۇلمانلار دەپ ئەرەبچە ۋە كېيىن مالايچە تىللارغا تەرجىمە قىلغان. بەلكى ئۇنىڭدىن كېيىن مالايچە تىللارغا تەرجىمە قىلغان ئۇيغۇرنىڭ بىر كىتابى بولماسلىقى مۇمكىن. شۇنداق كىتاب بار. ئەسرى شەرقىي تۈركىستان دەيدىغان تۈركچە كىتاب بار. رەسىملىك شەرقىي تۈركىستان ھەققىدە مۇلاھىزە دەيدىغان تۈركچە، ئەرەبچە، ئىنگلىزچە تىللارغا تەرجىمە قىلىنغان كىتابلىرى بار. بۈيۈك شەرقىي تۈركىستان ھەققىدە مۇلاھىزە دەيدىغان ئۈچ خىل تىلدىكى كىتابى بار. شەرقىي تۈركىستاننىڭ ھۆر دۇنياغا پەريادى دەيدىغان تۈركچە، ئەرەبچە، ئىنگلىزچە كىتابلىرى بولغان. دېمەك، شەرقىي تۈركىستان ئاۋازى دەپ ژۇرناللارنى ئەرەبچە، ئۇيغۇرچە، تۈركچە تىللاردا تەرجىمە قىلىنغان. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى بۇ كىشى ھەم پائالىيەتچى بولغان، ھەم بىر دۆلەت ئادىمى بولغان، ھەم يازغۇچى بولغان، يازغان، ھەم دۇنيانىڭ پۈتۈن رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈش ئارقىلىق، يەنى مەۋجۇت ئىمكانىيەتلەرنى ئەڭ زور دەرىجىدە پايدىلىنىپ، شۇ ۋاقىتتىكى پۈتۈن ئىمكانىيەتلەر بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بۈگۈنكىلەرگە كېلىشىگە يول ھازىرلىغان بىر لىدەرىمىز، دۆلەت ئادىمى. ئەلۋەتتە، دېگەندەك، ۋاقىت ناھايىتى قىس، ناھايىتى ۋاقىت قىس. ئەسلىدە ھەقىقەتەن ھەر بىر تېمىسىنى بىر كونفېرانس مەلۇم شەكىلدە ئاڭلىتىش كېرەك. شۇنىڭغا مېنىڭ بۇ يەردە، بىز مەسىلەن ۋەتەندە شۇنى ئاڭلاپ قىلغان، ئەمما كېيىنكى ۋاقىت، بۇ ۋاقىتلاردا بىراز ئىمكانىيەت باتتى شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدە، 80-يىللار، 90-يىللاردا. كېيىنكى ۋاقىتلاردا خىتاي بۇ مەسىلىلەرنى تامامەن يوق قىلىۋەتتى، ھېچ بىلىش ئىمكانىيىتى بولمىدى. شۇنىڭغا كېيىن ۋەتەندىن چىققان ياشلىرىمىزنىڭ بۇ ئىمكانىيەتلەر چەت ئەللەردە بار. بىراز ئىزدەنسەك، بىزنىڭ رەھبەرلىرىمىزنى، مەيلى مەمتىمىن بۇغرا بولسۇن، ئىسا يۈسۈپ ئالپتېكىن بولسۇن، زىيا سەمىدى بولسۇن، يۈسۈپبەگ مۇخلىس بولسۇن، ھاشىر ۋاھىدى بولسۇن، شۇنىڭغا ئوخشايدىغان ھازىر ئاللانىڭ رەھمى قىلىشىغا نۇرغۇن لىدەرلىرىمىز ئۆتتى. ئورتا ئاسىيادا بولسۇن، 1944-جۇمھۇرىيىتىمىزنىڭ شېھىتلىرى ئۆتتى، 33-جۇمھۇرىيىتىمىزنىڭ شېھىتلىرى ۋە ئالەمدىن ئۆتۈپ كەتكەنلەر بولدى. مۇشۇلار ھەققىدە ئۆگىنىشىمىز كېرەك. تەنقىدلەشتىن بۇرۇن ئۆگىنىشىمىز كېرەك. ئۇلار نېمە ئىشلارنى قايسى ئىمكانىيەتلەردە قىلالىدى بىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن تارىخ شەخسلىرىمىزگە باھا بەرسەكمۇ ئالدىراپ كەتمەيمىز دەپ ئويلايمەن. شۇڭا ئالدى بىلەن مىللىي مۇجادىلە تارىخىمىز خۇددى 2016-يىلى خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا كامپلارنى يولغا قويغاندىن كېيىن باشلانغان بىر مۇجادىلە ئەمەس. بۇ 49-يىلى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاننى ئىستىلا قىلغان ۋاقتىدىن باشلانغان بىر مۇجادىلە. شۇنىڭغا پۈتۈن ياشلىرىمىز ئالدى بىلەن مۇجادىلە تارىخىمىزنى، كۈرەش تارىخىمىزنى، بۇ ئۆتكەن تارىختىكى شەخسلىرىمىزنى ياخشى ئۆگەنسەك، ئاندىن كېيىن تېخىمۇ كېلەچەككە ئۈمىدۋارلىق بىلەن مۇئامىلە قىلالايمىز دەپ ئويلايمەن. رەھمەت. رەھمەت، ناھايىتى ياخشى تولۇقلىما بىر مەلۇمات بولدى، يېڭى مەلۇماتلار. رەھمەت سىزگە. ئىلغاركا، ئەمدى ئاڭلىدىڭىز. ئەيسا ئەپەندى توغرىسىدا دېيىشكە تېگىشلىك گەپ ناھايىتى كۆپ، ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ھازىر 2 سائەت بولاي دەپ قاپتۇ. شۇڭا سىزنىڭ قوشۇپ قويماقچى بولغان قىسقا 1 مىنۇت، 2 مىنۇتلۇق قوشۇپ قويماقچى بولغان گېپىڭىز بارمۇ؟ ھابىياتان دېيىشنى ئۇنتۇپ قاپتىمەن. دادام يېڭىساردىكى ۋاقتىدا سىزنىڭ بىر گېپىڭىز بارتى. بىزنىڭ مەملىكەتتە ئادەمىيەتچىلىكنى بىلمىگەن ئادەملەر چىقىپ قالسا، بۇ مەشرەپ كۆرمىگەن ئادەم دەيدۇ بۇلارنى دەپ. سىز دەپ بەرگەن. داداممۇ ھېلىقى بايۋەچچىلەرنى قىلغان ئارىلاشماي، خەلق، ئەسناف دەيمىزغۇ، ئۇلارنىڭ بالىلىرىنىڭ قىلغان مەشرەپلىرىگە قاتناشقىلى باشلاپتۇ. ئەمدى مەن بۇ يەردە بىلمەيمەن، ئولتۇرۇپ شۇ يۇتۇبتا بۇ يەردىن بۇ يەردىن قەشقەر مەشرىپى، تۇرپان مەشرىپى دېگەن مەشرەپلەرنى كۆرىمەن. ھەممىسىدە يىگىت بېشىنىڭ قىلغان نېمىسى ئەخلاق، ئەدەپ. بىر قەشقەر مەشرىپىدە پۇتىنى ئۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ ئولتۇرغانلاردىن كېيىن نېمە چاقىرىدىغۇ، يىگىت بېشى، ياردەمچىسى بار ئۇ يەردە ۋارقىراپ چاقىراپ يۈرىدىغان. بىر ئەدەپ بەرگىن دەيدۇ. ئۇ ئەدەپ دېسە ھەممىسى يۈگۈرۈپ ئولتۇرىدۇ. دادام بۇ يەرلەردە چوڭ بولغان. شۇڭا ئابىياتىنى ياقىسى ھەممە كىشى دەۋاتىدۇ، ناھايىتى سىلىق. مەشرەپ كۆرگەن ئادەمكەن دادام. كېيىن ئۇ يەرگە ئۆزى يىگىت بېشى بولاتتىكەن. مېنىڭ قوشۇپ قويىدىغان نەرسەم مۇشۇ. كۆپ رەھمەت ئىلغار ئاكا، ھەقىقەتەن مەشرەپ كۆرگەن ئادەملىكى ئېنىق. ئۆمەر بەگ، سىزنىڭكى قوشۇپ قويماقچى بولغان، ئاڭلىدىڭىز، ھەم ئۆزىڭىزمۇ بايان قىلدىڭىز. قوشۇپ قويماقچى بولغان سۆزىڭىز بارمۇ؟ ياشلىرىمىزغا بولۇپمۇ؟ نېمە دېمەكچىسىز؟ ياشلىرىمىزغا، دولقۇن دەپ ئۆتتى، ياشلىرىمىز ئۆگىنىش كېرەك دەپ، ھە. ئۆگىنىش كېرەك، قايسى، قانداق كۈرەشلەرنىڭ قانداق ئېلىپ بېرىلغانلىقىنى، ئىنسانلارنىڭ نېمە قىلغانلىقىنى ياخشى بىلسە، كەلگۈسى ئىشلىرىنى تېخىمۇ ياخشى ئېلىپ بارالايدۇ. مەن بىر نېمە دېمەكچى، مۇشۇ 1986-يىلى بۇ شەرقىي تۈركىستان ۋەقفى يېڭىدىن ئەمدى قايتىدىن جانلاندۇرۇش ئۈچۈن نېمە ئېچىلدى. شۇ چاغدا پاشا، رىزا پاشا رەھمەتلىك ۋەقىفنىڭكى رەئىسى بولۇپ سايلاندى. مۇشۇ نېمىدە ئۆتكۈزگەن، مۇشۇ ئەدەبىيات ۋاقتىدا ئۆتكۈزگەنتۇق، نېمىدىكى، سۇلتان ئەھمەدتىكى شۇ يىغىندا. شۇ يەردە ئەرگۈن گۈزە، رەھمەتلىك ئەرگۈن گۈزە ئەپەندىمنىڭ دېگەن بىر گېپى بار. شۇنى چىقىپ سۆزلىگەن چاغدا، بۇ ۋەقىفنىڭكى ئەڭ مۇھىم ۋەزىپىلىرىدىن بىرى دېدى. مۇشۇ ئىسا ئەپەندىمنىڭكى ئىش ئىزلىرىنى يېڭى ئەۋلادلارغا بىلدۈرۈش كېرەك دېدى. يېڭى ئەۋلادلار شۇنى ئەيسا ئەپەندىمنىڭكى بۇ يەرگە قانچىلىك ۋەتەن مىللەتكە خىزمەت قىلغىنىنى، نېمە يوللارنى، قايسى داۋانلاردىن ئاشقانلىقىنى، بۇلارنى بىلىشى كېرەك. شۇ چاغدا دېدى، يېڭى، ئەگەر بىز ئەيسا ئەپەندىمنى قەدىرلەپ، شۇنىڭ ئىش ئىزلىرىنى ئۆچۈرمەي، يېڭى نەسىللەرگە شۇلارنى ئۇقتۇرالىساق، يېڭى ئەيسا ئەپەندىملەرنىڭ چىقىشى مۇمكىن دېدى. ئەگەر بۇ ۋەقىف ئىسا ئەپەندىمنىڭ مۇشۇ دېگەنلىرىمنى قىلمىسا، ئۇيغۇرلارغا يېڭى ئىسا ئەپەندىملەرنىڭ چىقىشى بەك تەس بولىدۇ. يېڭى ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەرنىڭ تاپالماي قالىمىز دېدى. شۇنىڭغا يەنە قىلغان خىزمەتنى تەقدىرلىشىمىز كېرەك. ئىنسانلارنى قىلغان خىزمەتلىرىنى ئەسلىشىمىز كېرەك. ئىسا ئەپەندىمنىڭمۇ مۇشۇ قىلغان خىزمەتلىرىنى مانا ئەسلەپ تۇرۇۋاتىمىز. ئىنشائاللا، مۇشۇنداق ئەسلەيدىغان بولساق، ئىسا ئەپەندىمنىڭ ئىش ئىزلىرىنى يېڭى نەسىللەرگە ئۇقتۇرساق، ئۇنىڭدىن كېيىن بىز ۋەزىپىمىزنى ئادا قىلغان بولىمىز. ئەمدى نۇرغۇنلىغان گەپ بار قىلىدىغان، ئىسا ئەپەندىمنىڭكى دىپلوماتىيە جەھەتتىكى قابىلىيەتلىرى باياممۇ دەپ ئۆتتۇق. لېكىن، مەسىلەن، مەن نەچچە شاھىت بولغان نېمىلەر بارتى. مەسىلەن، ئاشۇ ۋەتەندىن كېلىپ ئىسا ئەپەندىمنى خىتاي ھۆكۈمىتى نامىدىن خىتايغا چاقىرغان ئىشلار بار، مەسىلەن-دە. شۇلارغا بەرگەن جاۋابى، مەسىلەن، شۇ چاغدا بولغان سۆھبەتلەرگە بىللە قاتناشقان مەن، شۇ يەردە بەرگەن جاۋابلىرى، يەنى خەلقىمىزگە بىر ھېلىقى تارىخىي بىر دەلىللەر، تارىخىي بىر نېمە بولۇپ قالىدۇ. ئۇلارنى يەنە پروگراممىلار بولسا، ئىنشائاللا، ئۇ ئالاھىدىلىكلىرىنى ئىسا ئەپەندىمنىڭكى ئاڭلىتىمىز. ئىنشائاللا. رەھمەت، رەھمەت. كۆپ رەھمەت، ئۆمەر بەي. ئەۋەت، پەرھات ئەپەندى، سىزنىڭ تەۋسىيە، ياشلارغا بولۇپمۇ قوشۇپ قويماقچى بولغان سۆزىڭىز بارمۇ؟ شۇ ياشلارغا دەيدىغىنىم، بايىقى دولقۇن ئەپەندىم، ئۆمەر قانات ئەپەندىملا ياخشى دەپ ئۆتتى. ئەمدى ياشلارغا دەيدىغىنىم شۇ، بۇ بۈگۈنكى داۋا بۇ ئاسماندىن چۈشۈپ قالمىغان. بۇ بۈگۈنكى داۋانىڭ تەرەققىي قىلىپ، بۈگۈنگە كېلىشى ۋە رەسمىي خەلقئارالىق بىر زور مەسىلىگە ئايلىنىشىدا بۇ يەردە بىزنىڭكى مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەت ئىمىن بۇغرادەك لىدەرلىرىمىزنىڭكى ناھايىتى زور تارىخىي تۆھپىسى بار. چۈنكى ئۇلار پۈتۈن مۇشۇ مۇھاجىرەتتە ئېلىپ بېرىلىۋاتقان مىللىي داۋايىمىزنىڭكى تەشكىلىي، بۇ سىياسىي، دىپلوماتىك ئاساسىنى ياراتقان. بۇ داۋا بىر كۈندىلا، ئىككى كۈندىلا خەلقئارالىشىپ قالمايدۇ. بىر ئەسىر مىللەتنىڭكى داۋاسى. بۇ ناھايىتى ئۇزۇن جەريان كېتىدۇ بۇنىڭغا. بۈگۈن خەلقئارا كونجۇنكتۇر يول قويدى. بىزنىڭ داۋايىمىز خەلقئارالاشتى. بۇ مىللىتىمىزنىڭ بىر بەخت سائادىتى. شۇڭا بۇ يەردە بىزنىڭكى مىللىي ئۇستازلىرىمىزنىڭكى بۇرۇنقى قىلغان، سىڭدۈرگەن، بۇ يولدا 40 يىللاپ، 50 يىللاپ سىڭدۈرگەن ئەجىرلىرىنى مۇنداقلا قاراپلا ئىنكار قىلىۋەتمەسلىكىمىز كېرەك. ئۇلارغا ۋارىسلىق قىلغان ھالدا داۋاملاشتۇرۇشىمىز كېرەك داۋايىمىزنى. بايىمۇ دەپ ئۆتتۈم، نۇرغۇن قىلغان ئاساس سالغان ئىشلىرى. يەنە بىرسى، بۇ يەردە ھازىر تۈركىيەدىمۇ مەن بىر قانچە قېتىم كېيىنكى مەزگىللەردە بېرىپ، شۇنى ئېغىر ھېس قىلدىم. بىر مەسىلە بار. بىز ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردە پارتىيە تۇتماسلىقىمىز كېرەك. بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسى پارتىيەلەر ئۈستى بىر داۋا. ئەيسا ئەپەندىمنىڭ ماڭا قالدۇرغان، ئەڭ چوڭ قالدۇرغان تەسىرى شۇ ئىدى. چۈنكى ئۆزىنىڭكى تۇرانچى ئىكەنلىكىنى، پانتۈركىزم، شەرقىي تۈركىستان پانتۈركىزم ھەرىكىتىنىڭكى ئەڭ ئاساسلىق لىدەرلىرىنىڭ بىرى ئىكەنلىكىنى پۈتۈن دۇنيا بىلىدۇ. ئەمما بۇنى ئۆزى ئاغزىدا ئىپادە قىلمايتتى. پۈتۈن پارتىيەلەر بىلەن يېقىنتى. مەسىلەن، پاتما خانىم ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىدا بىز تالادا ئالتە-يەتتە بالا كەلگەن مېھماننى كۈتۈۋېلىش ئۈچۈن تالادا تۇراتتۇق ئىشىكنىڭ ئالدىدا. ئاشۇ يەرگە ئاشۇ ئاناپنىڭكىمۇ كەلدى، توغرا يول پارتىيىسىنىڭكى كەلدى، MHPنىڭكى كەلدى، دېموكرات، ئەجەۋىتنىڭ دېموكرات سول پارتىيىنىڭكى نېمىلىرى كەلدى، مەسئۇللىرى كەلدى. بايقالنىڭ ئۇ ۋاقىتتا جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى، ئۇنىڭ ۋەكىللىرى كەلدى. پۈتۈن پارتىيەلەرنىڭكى ھەممىسىنىڭكى نېمىلىرى كەلدى. ئەپەندىم ئاغزىدا ئالدىراپ، مەن پالانى پارتىيىنى تۇتتۇم، پىستان پارتىيىنى تۇتىمەن دېمەيدۇ. پۈتۈن پارتىيەلەر بىلەن ئوخشاش مۇساپىنى ساقلىشىمىز كېرەك. داۋايىمىز ئۈچۈن پايدىلىق دەيتتى. بۇنىڭغىمۇ ئەمدى ھازىر تۈركىيەدىكى، بولۇپمۇ تۈركىيەدىكى بىزنىڭ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلىرىمىزنىڭ بۇ نۇقتىغا دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇ مەمتىمىن بۇغرا لىدېرىمىزنىڭمۇ ئەينى ۋاقتىدا قوللانغان بۇ بىر پىرىنسىپى، سىياسىتى. بۇ ناھايىتى توغرا بىر پىرىنسىپ دەپ قارايمەن. يەنە بىرسى، ياشلىرىمىز بىراز جاپا، مۇشەققەتكە، ئاددىي ساددىلىق مەسىلىلىرىدە بۇ مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىمنىڭكى بايىقى ئالاھىدىلىكلىرىنى، پەزىلەتلىرىنى ناھايىتى ياخشى شەرھلەپ ئۆتتۇق. ئاددىيسى مەن مىسال كەلتۈرۈپ بېرەي. ئۆزى ئىككى كۆزى كۆرمەي 91 ياشتى. بىز ئادەتتە كىيىمىنى كىيدۈرۈپ قويايلى دېسەك خاپىلاتتى بىز. ياق، سىلەر ئەكىرىپ بېرىڭلار، مەن ئۆزۈم كىيىمەن دەپ. كۆينەكلىرىنى، گالستۇكلىرىنى، كىيىم-كېچەكلىرىنى، كاستيۇم بۇرۇلكىلىرىنى قاتلاپ، ئىچىدىكى ياتاق ئۆيگە كارىۋات قويۇپ قويۇپ، بىز مېھمانخانىدا ساقلاپ تۇراتتۇق. پۈتۈن كىيىمىنى ئۆزى كىيىپ، ناھايىتى رەتلىك شەكىلدە ئىككى كۆزى كۆرمىسۇن تامنى ياقىلاپ چىقاتتى. بىر مىسال، مەسىلەن، 93-يىلى 6-ئايدا بىز شەرقىي تۈركىستان ياشلىرى گېزىتىنىڭكى تۇنجى سانىنىڭ نەشر قىلىنغانلىق مۇراسىمىنى ئۆتكۈزدۇق. سىدىق ھاجى چۆچۈرە رەھمەتلىكنىڭكى ئۆيىدە. بۇ داق، دوپپىلىك دائىرىنىڭ ئۈستى قەۋىتىدە. شۇڭا بىز ئەپەندىم، مەن بارىمەن، قاتنىشىمەن دەپ تۇرۇۋالدى. ۋاي، بارمىساق، ئۇ يەردە ئاسانسور يوق ئۇ بىنادا. قىينىلىپ قالدى دېسەك، يا، مەن بارىمەن دېدى. ماقۇل دەپ كەلدى. كەلگەن ۋاقتىدا، مېنىڭ پەقەت قولۇمنى يۇيۇۋېلىڭلار، مەن ئۆزۈم مېڭىپ چىقىمەن مەردىۋەندىن دېدى. دېگەنتى، بالىلاردىن بىرسى ھاياجانلىنىپ كېتىپ، بەستى چوڭراق بالىدىن بىرسى ئاشۇ گۆرۈچىگە ئەپلا كۆتۈرۈپ ئاشۇ تۆپىدىكى قەۋەت چىقاردى. چىقارغانتى ئەيسا ئەپەندى شۇنداق خاپا بولۇپ كەتتى. بۇنداق قىلىقنى قىلماڭلار، مەن ئۆزۈم مېڭىپ چىقالايمەن ئۇ يەرگە دەپ ئويلاپ بېقىڭلار. 91 ياشلىق ئادەم، ئىككى كۆزى كۆرمەيدىغان بىر ئىنسان. بىزنىڭ ياشلىرىمىزنىڭكى ئۈلگە ئېلىشقا تېگىشلىك ئەخلاق پەزىلەت جەھەتتىن بولسۇن، مەيلى ئۆزىنىڭ كىشىلىك تۇرمۇش جەھەتتىكى ئاددىي ساددىلىقى جەھەتتىن بولسۇن، ئۇ مەيلى داۋاغا بولغان ساداقەتلىكى جەھەتتىن بولسۇن، بۇ ئۆگىنىدىغان يەرلىرى ناھايىتى كۆپ. ئالدىراپ سالدىراپلا ئۇ يازغان ئەسلىمىلىرىنىڭ ئۇ يەر بۇ يەرلىرىنى تۇتۇۋېلىپ، بۇ يەردە قوپاپ ئۇنىڭغا بىر نېمە قىلىشنىڭكى ھاجىتى يوق. بىز تەنقىد ئاساس ۋارىسلىق قىلىمىز ئەلۋەتتە. بىز شۇ لىدەرلىرىمىز بولمىغان بولسا داۋايىمىز بولمايتتى ۋە داۋايىمىزمۇ بۈگۈنكى كۈنگە كەلمەيتتى. ياشلىرىمىز بۇنى ئەسلى ناھايىتى ياخشى تۇتۇشى كېرەك دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە، پەرھات ئەپەندى. ئۆمەر قۇل بەي، سىزىن son olarak söylemek istediğiniz. Şey paylaşıp onun üzerinden son sözümü söylemek istiyorum. Evet. Malum bu Erk gazetesinin, görünüyor değil mi Erkin Bey? Görünüyor, gözüküyor. Evet, bu 1948'deki Erk gazetesinin Türkçeleştirilmiş ama ortasına da rahmetli adına kurulmuş vakfın amblemini koyduğumuz ve vakıfta da bunu böyle herkesin görebileceği bir yere asmışız. Şimdi bilhassa Ferhat Bey'e ben teşekkür ediyorum. Çok güzel bir şeye temas etti. İsa Bey'in çok sevdiğim ve takdir ettiğim sözü, Doğu Türkistan davası partiler üstüdür. Bunu bizim anlatmamız gerekiyor. Çünkü eğer ırkımız Türk diyorsanız, dinimiz İslam diyorsanız, yurdumuz Türkistan diyorsanız, biz halkçıyız, biz milliyetçiyiz, biz insaniyetçiyiz ve vatanınız esaret altındaysa burada sizin siyasetiniz vatan ve millet davası olmalı sadece. Bu anlamda nacizane teklifim, bütün yeni neslin, genç neslin önce tabii tarihlerini çok sağlam kaynaklardan objektif olarak okuyacakları ve bu büyüklerini öğrenecekleri bir süreç yaşasınlar. Bunu da ivedi bir şekilde, hızlı bir şekilde tamamlasınlar. Hayata, Doğu Türkistan'a bakışları İsa Beylerin, Mehmet Emin Buğra Beylerin, Mesut Sabri Baykozi Beylerin, yine Türkiye'ye kadar gelip 1970'te vefat eden Polat Kadiri Beylerin, Hacı Yakup Anatların, Abdurrahim Şükürlerin, dediğimiz gibi Nizamettin Hüseyin Efendilerin ve bugün sizler abilerin pozisyonundasınız. Sizleri öğrenecekleri ve kendine nakşedecekleri bir süreci ivedilikle yapmalılar. Bu vesileyle son bir de teklifim olacak, bir ricam olacak. Malum bir önceki konuşmada ayrıntısına girmeyeceğim ama İsa Bey'in arşivlerinin gizlendiğine dair bir şey söylenmişti. O zaman gelin bu 25. yıl dolayısıyla ben İsa Yusuf Alptekin Vakfı adına İsa Yusuf Alptekin arşivini ortaya çıkaralım diyorum. Bu anlamda Doğu Türkistanlı kardeşlerimizin, büyüklerimizin, ablalarımızın, bacılarımızın İsa Bey'le alakalı bir şekilde eline geçmiş bilgisi, belgesi varsa posta masrafı vakfa ait olmak üzere, bendenize ait olmak üzere vakfa göndersinler. Bu toplantıdan sonra da vakfın adresini de paylaşalım. Mail adresimi de paylaşayım. Oraya da gönderebilirler. Toplanacak olan bütün belgeleri dijital aktaralım. Benim çünkü doktora çalışmalarım sırasında biriktirdiğim, sağ olsun Alptekin ailesi, rahmetli Arslan abi burada hürmetle yad ediyorum. Rahmetle yad ediyorum. O çünkü İsa Bey'in arşivini bizim görmemize imkan vermişti. Orada ben çalışmalarım sırasında kullanabileceğim belgeleri de fotokopi olarak almıştım. Ben de benimkileri vereyim ve İsa Yusuf Alptekin arşivini hep beraber ortaya çıkaralım ve buna katkı yapan herkese ortaya çıkan arşivin bir nüshasını dijital ortama aktardıktan sonra gönderelim. Hatta bu anlamda ben Dünya Uygur Kurultayı Başkanı Reisi olarak Dolkun İsa Bey'den de bu anlamda bir kampanya gibi bir şey başlatmasını ve buna öncülük etmesini, o anlamda da ortaya çıkacak olan materyalin bir nüshasının da Dünya Uygur Kurultayı arşivinde saklanmak üzere oraya bırakılmasını teklif ediyorum. Tabii bunu, bu fikrimizi geliştirelim Dolkun Bey, Erkin Hocam. Ve bunu bir an önce 2021 yılı içerisinde inşallah tamamlayalım diye bir teklifim var. ئەۋەت. كۆپ رەھمەت ئۆمەر بەي، ناھايىتى قىممەتلىك تەكلىپنى ئوتتۇرىغا قويدىڭىز. بۈگۈن 12-ئاينىڭ 17-كۈنى، يەنى مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ۋاپاتىنىڭ 25 يىللىقى مۇناسىۋىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيۇشتۇرغان بۇ مۇھاكىمە يىغىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. مەن ئەڭ ئاخىرىدا شۇنى بىر ئىككى تەكلىپىمنى ئوتتۇرىغا قويماقچى. بىرى، ھەم ئىجتىمائىي تاراتقۇلاردا، ھەم نۇرغۇن يەرلەردە مەمەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەسئۇد سابرى بايقوزى ۋە باشقا شۇنىڭغا ئوخشاش لىدەرلىرىمىز توغرىسىدا كۆپ نەرسىلەر يېزىلىۋاتىدۇ، پىكىرلەر يۈرگۈزۈلۈۋاتىدۇ. ئەمما تۈركلەردە بىر سۆز بار، يەنى بىلگى ساھىبى بولمىدىن فىكىر ساھىبى بولۇنماس دەپ. شۇڭا ئالدى بىلەن بىز بۇ لىدەرلىرىمىزنى ئۆگىنەيلى، ئىش ئىزلىرىنى ئۆگىنەيلى. ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا بىر باھا بەرسەك بولىدۇ، ئۇلارغا پىكىر يۈرگۈزسەك بولىدۇ، تەھلىل قىلساق بولىدۇ. ئۆمەر قانات بەي دېگەنگە ئوخشاش، شۇ تارىخىي شەرت-شارائىتنى نەزەردە تۇتۇپ تۇرۇپ، بۇلارغا باھا بېرىشىمىز لازىم. ئىككىنچى بىر تەكلىپىم، بۈگۈن داۋا خەلقئارالاشتى. ھەقىقەتەن يوقلۇقتان بار. مەن ھەر زامان شۇنى ئويلىدىم. مەسىلەن، ياۋروپاغا داۋاملىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايلىرىغا باراتتۇق ئايروپىلانلار بىلەن. پۈتۈن دۇنيادىن يۈزلەرچە ۋەكىل شۇ يەرلەرگە يىغىلىپ، ۋەتەن، مىللەتنىڭ مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلىدىغان بۇ سەۋىيەگە كەلگەن ۋاقتىمىزدا، ئەيسا بەينىڭ شۇ ۋاقتىدىكى قىيىن ئەھۋالدا قىلغان داۋانىڭ بۇنداق بىر ۋەزىيەتكە كەلگەنلىكىنى كۆرگەن ۋاقتىدا ئىنسان ھەقىقەتەن پەخىرلىنىدۇ. بۈگۈن دۇنيادا بۇ مەسىلە دۇنيانىڭ ئەڭ چوڭ گېزىتلىرىدە، ئەڭ چوڭ تېلېۋىزىيونلىرىدا، سىياسەت مەركەزلىرىدە ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. بۇ بىز ئۈچۈن تېپىلماس بىر پۇرسەت. شۇڭا ھازىر مۇشۇ داۋانى قىلىۋاتقان ئالدىنقى سەپتىكى لىدەرلەرنىڭمۇ، بۈگۈنكى ھەر قايسى تەشكىلاتنىڭ رەھبەرلىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى، ئەيسا بەينىڭ يېنىدا ياشىغان، بۈگۈن مۇشۇ يىغىنغا قاتناشقان شاھىتلىرىمىزمۇ ئۆزىنىڭ ھاياتىنى، ئۆزىنىڭ مۇشۇ كۆرگەن سەرگۈزەشتلىرىنى پۈتۈن ئىنچىكىلىكلىرى بىلەن ئەتراپلىق يېزىپ قالدۇرۇشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇ داۋا كۈچلىنىپ داۋام قىلىدۇ. ئىنشائاللا، مۇستەقىل بولغان ۋاقتىمىزدىمۇ بۇ بىز ئۈچۈن بۇ تېپىلماس بىر تارىخىي مەنبە. شۇڭا مېنىڭ تەكلىپىم پۈتۈن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىدە ۋە سىرتىدا بولغانلارنىمۇ بۈگۈن بولۇۋاتقانلارنى يېزىپ قالدۇرۇشىنى ئۈمىد قىلىمەن. بۈگۈنكى يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلارغا كۆپ-كۆپ رەھمەت. زامان ئايرىپ، 2 سائەتتىن كۆپرەك ۋاقىت ئەيسا بەينى تارتىشتۇق. دەيدىغان گەپ ناھايىتى كۆپ، ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. خەير خوش. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت.